ٻاہر بیشک جلدی۔ ناظرین، شعراء کرام جنہاں دے انتظار ہے، تشریف گھن آئے، ضیاء جان صاحب، ایم بی راشد، حسرت خان خٹک صاحب، اے تہاݙے دلاں دی دھڑکن۔ چھوٹے چھوٹے ہوندے سے نا، فلماں دے بورڈ تے لکھا ہویا ہوندا ہے، ندیم، شبنم، دلوں کی دھڑکن۔ اے حسرت خان ساݙے لیہ دی دلوں کی دھڑکن ہے۔ تے اے ݙیہدے ہاسے انشاءاللہ۔ ساݙا اپݨا مزاج ہے، اے ایم بی راشد ہن سئیں۔ تے جی ہاں، جی ہاں۔ اے ماشاءاللہ۔ اے شروع توں ایہو جہے ہن۔ جی ہاں، اے ساݙے ٻئے بھتریجے ہن۔ بچو خان، بچو خان نہ سئیں۔ ماشاءاللہ، اے ساݙا ٻیا بھتریجا ہے، اے ساݙا ٻیا بھتریجا ہے۔ ایکوں تاں ڄاݨدے وے، ساݙا ݙاݙا ہے عارش گیلانی صاحب۔ ماشاءاللہ، اے ضیاء جان صاحب ہے۔ اور اے ساݙے سارے جمن شاہ اڄ ٻیٹھے ہیں۔ اچھا، جمن شاہ، ہݨ تساں سوچیسو بھئی کتھاں؟ جمن شاہ بھائی جان ضلع لیہ دے وچ ہے۔ عنقریب ضلع بݨݨ آلا ہے، جے سڑکاں بݨ ڳیاں تاں۔ تے انشاءاللہ جمن شاہ بزم عارش دے سربراہ ہن۔ تے اڄ اے بزم شہباز ادبی سنگت، اے انہاں دے شاگرد ہن سئیں۔ انہاں دی بزم سکاوی۔ اے تاں لائن لڳ ڳئی ہے۔ انتظار ہے، پہلے ٻیٹھے ہیں۔ جی ہاں، جی ہاں۔ جیسے ناں گھنݨ دی میݙی عادت ہیوے کا نا، تے ریاض لودھرا، محمد علی جکھڑ تے عثمان تے رمضان شاہانی تے شاہانیاں کوں شوق ہے۔ اچھا چلو، محمد مظہر، ماشاءاللہ۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دوستو، بھراوو، حسب روایت بزم شہباز بھٹی بترتیب چوتھا ادبی کٹھ، جیندے تمام آئے دوست سئیں ملازم حسین دیوانہ سئیں، سئیں داؤد حیدر، سئیں محمد یونس، سئیں عباس پروانہ سئیں، سئیں پرویز منیر سئیں، سئیں اظہر دانش، سئیں کامران شفیع عادل، سئیں شہباز بھٹی، سئیں خضر حیات ناور سرکار، ایم بی راشد، حسرت خان خٹک، سئیں خادم حسین کھوکھر، ضیاء جان سرکار۔ باقاعدہ ایں محفل دی کارروائی شروع کرݨ توں پہلے ایمان دا تقاضا ہے تلاوت قرآن مجید دی سعادت حاصل کرݨ کیتے میں جناب پرویز منیر سئیں دی بارگاہ اچ التماس کریساں کہ قرآن مجید دی پاک پڑھݨ دا ثواب ہے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العظيم. جزاک اللہ۔ اے ہن سائیں پرویز منیر سرکار، جیڑھے کہ تلاوت قرآن مجید دی سعادت حاصل کریندے پئے ہن۔ انہاں توں بعد نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم دی سعادت حاصل کرݨ واسطے میں دعوت سٹیج ݙیساں نعت خوان رسول صلی اللہ علیہ وآلہ وسلم جناب فیاض سپل صاحب۔ حضور دی ذات تے درود پاک۔ صلی اللہ علیک یا، یا رسول اللہ، وسلام علیک یا حبیب اللہ۔ اللہ پیا کہوے یار نوں۔ اس ٹائم دی ڳالھ ہے، قیامت آلی نماز سوہݨے حضور سجدے اچ ہوسن، امت دی بھلائی کیتے دعا منگسن۔ اللہ پیا کہوے یار نوں۔ سبحان اللہ۔ ہݨ تیں توں نہیں انکاری، توں سجدیوں سر چک لے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بشکی امت ساری، توں سجدیوں سر چک لے۔ ہر کوئی تینوں لبھدا پھردا، سب نوں تیریاں لوڑاں۔ ہر کوئی تیرا واسطہ ݙیوے، خالی کس نوں موڑاں، خالی کس نوں موڑاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جے مناں نہ تیرا واسطہ۔ سبحان اللہ۔ جے مناں نہ تیرا واسطہ، لوکی کہݨ گے ایویں یاری۔ ہائے ہائے، توں سبحان۔ سجدیوں سر چک لے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جنہاں جنہاں بھراواں دا ایمان ہے جو حضور واقعی حاکم ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کل وی حاکم توں سی ڈھولا، اڄ وی حاکم توں ایں۔ کل وی ہر شے توں ونڈی سی، اڄ وی قاسم توں ایں، اڄ وی قاسم توں ایں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او نوری نوری چہرے والیا، او نوری نوری چہرے والیا، دیدار کرا ہک واری، توں سجدیوں سر چک لے۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ اڄ میزان تے آپ کھلو جا۔ سبحان اللہ۔ کہندا یار نوں اللہ، جس دا چاہے بھارا کر دے، نیکیاں والا پلہ، نیکیاں والا پلہ۔ توں مرضیاں کر سوہݨیا۔ سبحان اللہ۔ توں مرضیاں کر سوہݨیا، پلہ ہولا رکھ یا بھاری۔ سبحان اللہ۔ سجدیوں سر چک لے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان۔ مولا حسین دی شان دے وچ نعت کامران بھائی دی۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کربلا کربلا کے ٻچڑے کوہا کے ݙیندا دین دی منادی اے۔ مولا حسین اللہ راضی اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مولا حسین اللہ راضی اے۔ قاسم بنیا ڳوٹھ بݨا کے کربل بھیڄا، سر سجا کے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ گھوٹ لٹی ڳئے، گھوٹ کوہی ڳئے، سہرا لٹی ڳئے، واہ قاسم تیݙی شادی اے۔ مولا حسین اللہ راضی اے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سپاہ لبدار اے، مولا دا زوار اے، آل محمد دا۔ او تابعدار اے۔ آہدا کامران اے، ساݙا ایمان اے، ساری بہشت انہاں دی اے۔ مولا حسین اللہ راضی اے، مولا حسین اللہ راضی اے۔ ایسے پنج چھی میں سلام تہاݙے ݙساں چا۔ شیخ امین گڈو کروڑ توں، رشید احمد سراج قاضی وستی چوں، شاکر کاشف صاحب لیے چوں، صفدر واگرا خوشاب توں۔ ساری بزم کوں سلام ݙیندے پئے۔ وعلیکم السلام۔ ملک صادق جکھڑ وی سلام ݙیندے پئے۔ اے ہن سئیں فیاض سپر سرکار دے اپݨا ہدیہ نعت سرور کائنات دے حضور پیش کریندے پئے ہن۔ تیݙی رحمت دا بھالا نہیں ویندا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیݙی رحمت دا بھالا نہیں ویندا، ورنہ دامن سنبھالا نہیں ویندا۔ ہائے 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 ہائے۔ واہ واہ۔ تیݙی رحمت دا بھالا نہیں ویندا، واہ۔ ورنہ دامن سنبھالا نہیں ویندا۔ واہ۔ خدا دی مرضی نبی دا بستر، علی دا عرش کمال ݙیکھو۔ واہ واہ، واہ واہ۔ خدا دی مرضی نبی دا بستر، علی دا عرش کمال ݙیکھو۔ واہ۔ نبی دی معصوم جئی نبوت، علی دی نندر جوان تھئی ہے۔ واہ۔ مہربانی سائیں۔ واہ۔ انہاں دے نال میں سائیں ہوݨی دا حکم ہے، پہلے میں آپ گیت دے ݙو بول۔ جی، جی۔ دیوانہ صاحب ناراض نہیں تھیوݨا۔ تھوڑا جیہا پریشانیاں ہوندین۔ نہ، نہ۔ طبیعت اداس ہے۔ جی ہاں، کرو پہلے وہ ساجد صاحب ہوݨی۔ جھنگ چوں، ٹوبہ ٹیک سنگھ توں سݨدے ٻیٹھن، انہاں کوں فرمائش کیتی نے۔ واہ واہ۔ واہ واہ۔ ہوں ساݙا دل تروڑ ݙتی اللہ وارث۔ واہ۔ راہ کلھا چھوڑ ݙتی اللہ وارث۔ واہ واہ۔ اے گیت سائیں ساجد سرکار کتھاں ٻیٹھے نے ٹائم؟ ٹوبہ ٹیک سنگھ۔ ٹوبہ ٹیک سنگھ۔ انہاں کوں ڈیڈیکیٹ کرݨ لڳا۔ ہوں ساݙا دل تروڑ ݙتی اللہ وارث، راہ کلھا چھوڑ ݙتی اللہ وارث۔ شعر ݙیکھسو حضور، ایویں نال تھیسو، تاں حضور ماحول بݨا ہویا۔ حضرت واہ واہ، واہ واہ۔ اوئے ساݙا دل تروڑ ݙتے، ساݙا دل تروڑ ݙتے اللہ وارث، راہ کلھا چھوڑ ݙتے اللہ وارث۔ واہ۔ ہوں ودا پورھیا کر کے میں سیپ کڈھیا۔ واہ واہ۔ ہو ودا پورھیا کر کے میں سیپ کڈھیا۔ اوئے سیپ ادھروڑ ݙتے اللہ وارث۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ ہو ودا پورھیا کر کے میں سیپ کڈھیا۔ واہ واہ۔ سیپ ادھروڑ ݙتے اللہ وارث، راہ کلھا چھوڑ ݙتے اللہ وارث۔ واہ۔ شعر ݙیکھسو حضور۔ واہ۔ کہ او ساݙا دل، ساݙا دل ٻاجھ دا سٹا سمجھی۔ اوئے ساݙا دل ٻاجھ دا، وے ٻاجھ دا سٹا سمجھی۔ واہ واہ۔ اوئے تلی تے بھروئے۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے، واہ جی، واہ جی واہ، واہ۔ ساݙا دل ٻاجھ دا سٹا سمجھی۔ واہ واہ۔ تلی تے بھروڑ ݙے تے اللہ وارث اے۔ راہ کلھا چھوڑ ݙے تے اللہ وارث اے۔ واہ واہ، واہ۔ شعر ݙیسو حضور۔ واہ۔ اوئے دردیں دا دارو تیݙے پیر چمݨے۔ واہ واہ، واہ واہ۔ حضرت، اوئے دردیں دا دارو تیݙے، اوئے پیر چمݨے، اوئے پیراں کوں سنگوڑ تے اللہ وارث۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ اوئے دردیں دا، ہائے ہائے وے دردیں دا دارو تیݙے پیر چمݨے، واہ واہ۔ پیراں کوں سنگوڑ ݙے تے اللہ وارث اے۔ راہ کلھا چھوڑ ݙے تے اللہ وارث اے۔ ہک شعر ݙیسو۔ واہ واہ۔ او پٹ کے کھریڈ پٹ تازے کیتے نی۔ او پٹ کے کھریڈ پٹ تازے کیتے نی۔ او نبو وی نچوڑ۔ کیا بات۔ پٹ کے کھریڈ پٹ تازے کیتے نی۔ واہ واہ۔ نبو وی نچوڑ تے اللہ وارث اے۔ واہ واہ۔ راہ کلھا چھوڑ تے اللہ وارث اے۔ واہ واہ۔ سائیں۔ واہ۔ ہݨ عارش گیلانی نسے گھر لبھدا۔ واہ واہ۔ وے عارش گیلانی نسے، آدم کھوکھر سرکار۔ وے عارش گیلانی نسے گھر لبھدا۔ وے ایہو جیہاں موڑ ݙے تے اللہ وارث۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ عارش گیلانی نسے واہ واہ۔ گھر لبھدا۔ واہ واہ۔ عارش گیلانی نسے گھر لبھدا۔ وے ایہو جیہاں موڑ ݙے تے اللہ وارث اے۔ راہ کلھا چھوڑ ݙے تے اللہ وارث اے۔ واہ واہ، واہ واہ۔ اللہ وارث اے۔ اللہ وارث اے۔ واہ، واہ، واہ۔ میں اپݨی واری سائیں ونڄاں، چلو مہربانی حضور۔ ہک گیت سرکار ہوئی۔ عاشر لیا، عاشر لیا، ملک صادق جیکڑ، سارے دوست سلامت ہے، بس ہݨ ڈھیر لڳ ڳئے وے ہݨ۔ آ مل ونڄ یار طبیعت اداس ہے۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ۔ آ مل ونڄ یار طبیعت اداس ہے۔ واہ۔ ہاں، آ مل ونڄ، آ مل ونڄ یار طبیعت اداس ہے۔ کدا؟ واہ واہ۔ جا جا سرکار۔ واہ واہ۔ ترلے کریندے پیار طبیعت اداس ہے۔ واہ واہ۔ آ مل ونڄ یار طبیعت اداس ہے۔ آ مل ونڄ یار طبیعت اداس ہے۔ واہ واہ۔ جے ݙیسو۔ واہ واہ۔ جان جان سرکار۔ ظالم، ظالم دے ہتھ بندوق ہے۔ عادی شکار دا۔ واہ، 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 واہ۔ ظالم دے ہتھ بندوق ہے، عادی شکار دا۔ اوئے پکھیاں۔ اکھیاں دی ݙیکھ جھار طبیعت اداس ہے۔ مہربانی سرکار۔ کیا بات۔ ظالم دے ہتھ بندوق ہے، عادی شکار دا۔ پکھیاں دی ݙیکھ جھار طبیعت اداس ہے، آ مل ونڄ یار طبیعت اداس ہے۔ ہاں، آ مل ونڄ یار طبیعت اداس ہے۔ شعر ݙیکھسو پرویز منیر۔ جی جی، شکریہ۔ دوری گزر سڳی نہ بھراویں دی پیو دے بعد۔ کیا بات ہے۔ دوری گزر سڳی نہ بھراویں دی پیو دے بعد۔ واہ۔ ویڑھے اچ آئی دیوار طبیعت اداس ہے۔ کیا بات، کیا بات، کیا بات، کیا بات۔ واہ، کیا۔ دوری گزر سڳے نہ بھراویں دے پیو دے بعد۔ واہ۔ ویڑھے اچ آئی دیوار طبیعت اداس ہے۔ آ مل ونڄ، واہ، یار طبیعت اداس ہے۔ کیا بات۔ اظہر دانش سرکار۔ واہ۔ ٻڈھڑی ٻوہڑ تے ݙیکھ کے پکھیاں دے آلھݨے۔ واہ، واہ، واہ۔ ٻڈھڑی ٻوہڑ تے ݙیکھ کے پکھیاں دے آلھݨے۔ شکرے کرن شکار طبیعت اداس ہے۔ آ مل ونڄ یار طبیعت اداس ہے۔ آ مل ونڄ یار طبیعت اداس ہے۔ واہ۔ ایم بی راشد سرکار۔ واہ۔ سئیں، ݙیکھسو نالا سرکار۔ پنج پنج نہ کر وے زندگی، ضد کر نہ خوامخواہ۔ پنج پنج نہ کر وے زندگی، ضد کر نہ خوامخواہ۔ ݙینہہ زندگی دے چار طبیعت اداس ہے۔ آ مل ونڄ یار طبیعت اداس ہے۔ ہاں، آ مل ونڄ یار طبیعت اداس ہے۔ واہ واہ تے واہ واہ۔ سرکار بچو سئیں۔ شعر یونس بھیا۔ ماں دا ہے جی حبس کنوں، اکڑس دے ݙینہہ وی ہن۔ واہ۔ ماں دا ہے جی حبس کنوں، داؤد بھائی، اکڑس دے ݙینہہ وی ہن۔ اچی نہ کر دیوار طبیعت اداس ہے۔ واہ واہ۔ آ مل ونڄ یار طبیعت اداس ہے۔ آ مل ونڄ یار طبیعت اداس ہے۔ کیا بات، کیا بات۔ واہ، کیا بات، کیا بات۔ ایں بزم شبان بالترتیب چوتھا ادبی کٹھ۔ ایں ادبی کٹھ دی صدارت پئے کریندن جناب ضیاء انجان سرکار۔ انہاں دے بعد مہمان اعزاز سئیں حسرت خان خٹک سرکار۔ مہمان محتشم سئیں ایم بی راشد۔ مہمان خصوصی سئیں خادم حسین کھوکھر۔ انہاں نال پرویز منیر سرکار، زور بتایا، رن مرید دی خیر۔ آمین، آمین۔ خادم حسین کھوکھر، مہمان پرویز منیر سرکار، خضر حیات ناوہ سرکار۔ انہاں نال سئیں اظہر دانش سئیں، زور دے تاڑے۔ انہاں نال سئیں عباس پروانہ۔ میں توں بعد میں دعوت سٹیج ݙیساں قبلہ اپݨے جمن شاہ دے سئیں ملازم حسین دیوانہ سرکار۔ تاڑیاں، زور دے تاڑیاں۔ اتھائیں ٻیٹھے رہو، خیر۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، بزرگو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سئیں، استاد عارف پڑھݨ دا مسئلہ۔ ایکو بند کروں چا، آواز ٹھیک تھی ویسی۔ تساں آپ اٹھسو نا۔ ایکو بند کر چا بس۔ آواز کلیئر تھی ویسی۔ آواز کلیئر تھی ویسی۔ جی۔ ٻہوں عاصی ہاں لڄپال سئیاں، ایہو کرم ضرور کمائے چا۔ واہ واہ، واہ واہ۔ میݙیاں غلطیاں ڳݨݨ دے قابل نئیں، میکوں عدل کنوں بچوائے چا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ حقدار ہاں تہاݙی رحمت دا۔ واہ۔ میݙو مہر دی نظر بھنوائے چا۔ واہ۔ ہے جیجھا دیوانہ میݙا ہے، توڑے اتنا کجھ فرمائے چا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ قیمتی وقت ہن ڳالھے نہ کر۔ واہ۔ جگر دے ٹکڑے تالے نہ کر۔ واہ واہ۔ عقاب دیوانہ جھپ گھندے ہن، پکھی شوق دے پالے۔ پالے نہ کر۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ واہ۔ شکاری ٻہوں پراݨا ہا۔ واہ۔ پکھی ٻہوں سیاݨا ہا۔ دیوانہ بکھ توں ماریا ڳئے، ڳاری دے اڳوں داݨا ہا۔ واہ، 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 کیا بات، کیا بات، کیا بات، کیا بات۔ مہربانی سئیں۔ مہربانی۔ اتنے قابل نہ جی سب۔ مہربانی سئیں۔ شکاری ٻہوں پراݨا ہا۔ واہ۔ پکھی ٻہوں سیاݨا ہا۔ واہ واہ۔ دیوانہ بکھ توں ماریا ڳئے، واہ۔ ڳاری دے اڳوں داݨا ہا۔ واہ واہ، واہ واہ۔ تھئے ہجری در کشالے ہن، ݙکھ کر ڳئے ہاں اچ جالے ہن۔ واہ واہ۔ آ ݙیکھ دیوانہ زخماں وچ پئے ݙانور بݨدے ڄالے۔ ہائے، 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 ہائے۔ تھئے ہجری درد کشالے ہن۔ واہ۔ ݙکھ کر ڳئے ہاں اچ جالے ہن۔ واہ واہ۔ آ ݙیکھ دیوانہ زخماں وچ پئے ݙانور بݨدے ڄالے ہن۔ ہائے، ہائے، واہ واہ، واہ۔ تیݙیاں مونجھاں اندر کوں جلائی کھڑین۔ واہ۔ ہنجوں اکھیں دیاں پلکاں سجائی کھڑین۔ واہ۔ نہ منے جے دیوانہ تاں خود ݙیکھ ونڄ، ہنجوں اکھیں تے چھیٻل بݨائی کھڑین۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ مہربانی، بڑی مہربانی۔ واہ دیوانہ، واہ۔ مہربانی سائیں۔ واہ دیوانہ۔ تیݙیاں مونجھاں اندر کوں جلائی کھڑین، ہنجوں اکھیں دیاں پلکاں سجائی کھڑین۔ نہ منے جے دیوانہ تاں خود ݙیکھ ونڄ، ہنجوں اکھیں تے چھیٻل بݨائی کھڑین۔ واہ واہ، واہ واہ۔ جناب شہباز بھٹی صاحب۔ پھل کوں چا کے ہتھ زخمینے، جگنوں نپ کے سیک جھلینے۔ سچی پچھدیں یار دیوانہ، میݙے دل کوں بھئیں لینے۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے۔ واہ واہ، واہ واہ۔ درد ہجری انعام ݙے ڳئیں۔ واہ۔ چنڳا کیتی اے مقام ݙے ڳئیں۔ واہ۔ تیݙے تاں سکھاں دے ݙینہہ ہن، دیوانہ میکوں دردیں دی شام ݙے ڳئیں۔ واہ واہ۔ درد ہجری انعام ݙے ڳئیں، چنڳا کیتی اے مقام ݙے ڳئیں۔ دیوانہ تیݙے سکھاں دے ݙینہہ ہن، تے میکوں دردیں دی شام ݙے ڳئیں۔ واہ واہ، واہ واہ۔ واہ واہ۔ کیویں نکھڑے سڄݨ حال ݙیندی نمھی۔ سئیں دا شکوہ تھیندے کجھ ݙسیندی نمھی۔ او بھلا ڳئے تاں بس آپ مالک جو ہے، میں اوندی یاد ہرگز بھلیندی نمھی۔ ٻاجھ تیݙے کیویں نبھاواں ݙسا ونڄے ہا۔ اکھیں توں رت دے نڳال واہندن رکا ونڄے ہا۔ واہ واہ۔ مونجھ تیݙی دے حرف چہرے اتے نظردن۔ اے حرف مونجھاں دے ہݨ دیوانہ مٹا ونڄے ہا۔ اے راز محبت لکاوݨ ہے اوکھا۔ واہ واہ۔ کہیں نال عمر نبھاوݨ ہے اوکھا۔ واہ واہ۔ دیوانہ سݙاوݨ تاں ٻہوں سوکھ ہوندے، دیوانہ بݨ کے ݙکھاوݨ ہے اوکھا۔ واہ واہ، واہ واہ۔ مہربانی سائیں۔ اے راز محبت لکاوݨ ہے اوکھا۔ واہ۔ کہیں نال عمر نبھاوݨ ہے اوکھا۔ واہ واہ۔ دیوانہ سݙاوݨ تاں ٻہوں سوکھ ہوندے، دیوانہ بݨ کے ݙکھاوݨ ہے اوکھا۔ واہ، کیا بات۔ اے ہن جناب ملازم حسین دیوانہ، جیڑھا کہ خوبصورت پڑھدے پئن، اور میں انہاں کوں اڄ پہلی دفعہ کھل کے سݨے، اور صحیح معنی اڄ انہاں غزل بڑی سوہݨی پڑھی۔ میں انہاں دی مزید سوہݨی سوہݨی تاڑی، سوہݨی راہ دے۔ کیا بات ہے، کوئی شکل ہے ڳالھ، زبردست۔ ڄمن پتر مبارکاں لکھ لکھ، دھیاں کیوں ڄم پیاں۔ واہ واہ، واہ واہ۔ ڄمن پتر مبارکاں لکھ لکھ، دھیاں کیوں ڄم پیاں۔ واہ واہ۔ پیو ماء گھر وچ سکھ نہ ݙتا، ساہوریں دھر دھر دھیاں۔ واہ واہ۔ ڄمن پتر مبارکاں لکھ لکھ، دھیاں کیوں ڄم پیاں۔ پیو ماء گھر وچ سکھ نہ ݙتا، ساہوریں دھر دھر دھیاں۔ پیو ماء خادم ݙکھی تھئے، ݙکھی تھئے، دھیاں بھڄدیاں ریہاں۔ پتر جائیداداں یار ونڈاون، درد ونڈاون دھیاں۔ ہائے ہائے ہائے۔ واہ، واہ۔ ہائے ہائے، اے خادم کھوکھر سرکار دا ٻیا ہک ݙوہڑا کہ توں کیا ڄاݨیں کیا ہوندی ہے اتھ گزر اوقات غریباں دی۔ ہائے ہائے ہائے۔ توں کیا ڄاݨیں کیا ہوندی ہے اتھ گزر اوقات غریبیں دی۔ واہ واہ۔ ݙو وقت نوالا نہیں ملدا، کیویں گزرے رات غریبیں دی۔ ہائے ہائے۔ ساݙا خادم حاکم چپ چپ ہے، نہیں سݨدا بات غریبیں دی۔ واہ واہ۔ کائنات دا مالک غربت کڈھ، ڳئی رلے ذات غریبیں دی۔ ہائے ہائے ہائے۔ کیا فرمیندن ہک جاہ تے ٻیا، اوں جیڑھے میں ݙوہڑا انہاں دا پڑھدا پیا ہمی۔ ہک تیݙے پاروں میں سانول کہیں دے نال الاݨی نہیں۔ واہ واہ، واہ واہ۔ ݙوہڑا ݙیکھسو حضرت سرکار۔ ہک تیݙے پاروں میں سانول کہیں دے نال الاݨی نہیں، ہر پاسے رونقاں میلے ہن، کھل بھل کے منہ تے آݨی نہیں۔ واہ واہ۔ میں ہار سنگار کوں بھا لاواں، او جݙاں لہندا سنگ توں پاݨی نہیں، توں عید تے خادم نہ آیا، میں اپݨے آپ کوں بھاݨی نہیں۔ مطلبی دور دا مطلبی یار ہے۔ واہ واہ۔ مطلبی دور دا مطلبی یار ہے، ڈھہہ پئی لیپے کنوں پہلے دیوار ہے۔ واہ واہ۔ میں ملازم دیوانے توں بعد دعوت سٹیج ݙیساں بزم شہباز دے بانی کرتے دھرتے شہباز بھٹی، جنہاں نال تاڑیاں ہویا۔ حاضرین محفل، السلام علیکم۔ السلام۔ سب توں پہلے تہاݙا شکریہ ادا کریساں، جیڑھے دوست سردی تشریف گھن آئے، ضیاء جان زرکا صاحب، حسرت بھائی اور نابرا صاحب، پرویز جلیل بھائی اور ماشاءاللہ ایم بی راشد صاحب اور اظہر دانش صاحب تشریف گھن آئے، بہت مہربانی۔ اور خادم کھوکھر صاحب۔ جی، بسم اللہ۔ ڈبل، ڈبل، ٹرپل، ٹرپل شکریہ ادا۔ اور اے ݙوہڑا وی خادم کھوکھر دے ناں کہ خادم پہ توجہ کرنی ہے کہ مہندی دے تھال بھرے لاتھن۔ واہ واہ۔ مہندی دے تھال بھرے لاتھن، میں مہندی لاواں تاں کافر آکھیں۔ واہ۔ مہندی دے تھال بھرے لاتھن، میں مہندی لاواں تاں کافر آکھیں۔ واہ۔ توڑے جو جوڑا سوا رکھے، جے ڳل میں پاواں تاں کافر آکھیں۔ واہ، واہ، واہ۔ میں تاں لباں کوں وی سی گھدا ہے، جے کہیں نال الاواں تاں کافر آکھیں۔ میں عید جیکر شہباز تیݙے چا بن مناواں تاں کافر آکھیں۔ ہائے، ہائے، واہ، واہ۔ اور ایندے نال ہک کیا بات ہے، کیا بات۔ ݙوہڑا ہے کہ ایم بی راشد صاحب، کہ میں توں اݨ منݨیاں منوا ڄلدا۔ واہ واہ۔ میں توں اݨ منݨیاں منوا ڄلدا، توں عرضاں من پردیس نہ ونڄ۔ واہ واہ۔ تیں باجھ سڄݨ میݙی نئیں نبھدی، ٻدھے ہتھ ہن چن پردیس نہ ونڄ۔ میں روڳی ہاں، ٻہوں بھوڳی ہاں۔ دوست بھائی۔ میں روڳی ہاں، ٻہوں بھوڳی ہاں، نہ ݙے درشن پردیس نہ ونڄ۔ شہباز زمانہ ٹھیک نوی، تیݙا ہے بچپن پردیس نہ ونڄ۔ اور واہ واہ۔ اور کہ نئیں لبھدی یار وفا جڳ تے، توں رلدے رلدے رل ڳئے ہیں۔ واہ واہ، واہ واہ۔ بچو بھائی، اے ݙوہڑا تھوڑی نظر کہ نئیں لبھدی یار وفا جڳ تے، توں رلدے رلدے رل ڳئے ہیں۔ تیݙی ڳول دے وچ ڳل ڳئے جند جیوی، اساں پاڳل پاڳل ہل ڳئے ہیں۔ واہ واہ۔ آوارہ ہم بے مل نہ ہم، بے مل تھی کے بے مل ڳئے ہیں۔ واہ۔ شہباز سڄݨ واہ، شہباز سڄݨ واہ پیار کیتی، اساں خود کوں بھلدے بھل ڳئے۔ ہائے، ہائے، ہائے۔ اور ایندے نال آخری ݙوہڑا کہ ساکوں فخر ہے یار سرائیکی ہیں، یار جان بھائی۔ واہ۔ ساکوں فخر ہے یار سرائیکی ہیں، سݨ حال سرائیکی لوکاں دے۔ سݨ سر تے ہکے پیار والے لجپال سرائیکی لوکاں دے۔ اساں پیار پریت دے ٻول پکائے، نہ ڳال سرائیکی لوکاں دے۔ توں وکھرا تھی کے مر ویسیں، رہ نال سرائیکی لوکاں دے۔ واہ، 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 واہ۔ اور ہک قطعہ ہے کہ فیاض سپل صاحب۔ واہ۔ کہ ہوا دے جھولے میں جھل کے ٻیٹھاں۔ واہ۔ میں تیݙے رستے کوں مل کے ٻیٹھاں۔ واہ واہ۔ کراں ہا شہباز میکوں درشن جو مانگویں ساہ دے پل تے ٻیٹھاں۔ ہائے ہائے ہائے، واہ۔ اور ایندے نال ہے کہ وفا یاد ساݙی کریسی تاں سہی۔ واہ۔ پرویز بھائی۔ واہ واہ۔ وفا یاد ساݙی کریسی تاں سہی۔ واہ واہ۔ ایویں روندے دل کوں رہیسی تاں سہی۔ واہ واہ۔ جے شہباز رس رس کے توں مر ڳیوں، قبر تے سڄݨ آ کے منیسی تاں سہی۔ ہائے، ہائے، ہائے۔ اور ایندے نال ایویں کہ واہ۔ وفا یاد ساݙی کریندا تاں ہوسی۔ واہ۔ تے اکھیں چوں ہنجوں وہیندا تاں ہوسی۔ توڑے مرݨ دی ݙتی مار شہباز کوں، اڄاں تئیں جیندا اے سچیندا تاں ہوسی۔ اور ہک غزل ہے، اے خصوصی کامل بھائی دے ناں۔ کہ مطلبی دور دا مطلبی یار ہے۔ واہ واہ۔ ڈھہہ پئی لیپے کنوں پہلے دیوار ہے۔ دیوار ہے، واہ۔ توں جو ہاویں تاں خلقت میݙے نال ہئی، توں نکھڑ ڳئیں تاں نکھڑݨ تیݙی کار ہے۔ واہ واہ۔ اور یونس بھائی، تیں جو جھݨکاں ݙتیاں ساݙا جیوݨ کیہاں، تیں جو جھݨکاں ݙتیاں ساݙا جیوݨ کیہاں، ہݨ تاں سر دے پئی چھاویں دا انکار ہے۔ اور دوست بھائی، تیݙی ناراضگی دا سبب مل ونڄے، رات ݙینہہ جان نکلݨ دا پھݨکار ہے۔ واہ واہ۔ ݙسکیاں نال شہباز راتاں لنگھن، ݙینہہ گماݨاں لڳے روز ݙسکار ہے۔ واہ واہ۔ اور ہک غزل ہے سر کہ ہر کوئی اپݨا پاند چھڑا ڳئے۔ واہ واہ۔ چن کوں اپݨا چانݨ کھا ڳئے۔ سچی مچی اوہو چیسی، حضرت بھائی، سچی مچی اوہو چیسی، جیڑھی بھوئیں تے آپ رہا ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ اپݨے آپ گھلیندی راہسی، لڳدے خلقت پیریں پا ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ اپݨے آپ، مہربانی سر، تے اپݨے آپ گھلیندی راہسی، لڳدے خلقت پیریں پا ڳئے۔ ݙیکھ ہوا پئی مٹھی لڳدی، لڳدے جانی پیر چما ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ اڄ، مہربانی سر۔ ݙیکھ ہوا پئی مٹھی لڳدی، لڳدے جانی پیر چما ڳئے۔ اڄ تاں سدھے سدھے اپݨی سانول خیر دا پوکھو پا ڳئے۔ میں شہباز کوں دل وچ سوچے، ݙٹھم بالکل سامݨے آ ڳئے۔ ہر کوئی اپݨا پاند چھڑا ڳئے، چن کوں اپݨا چانݨ کھا ڳئے۔ اور ہک غزل ہے کامل بھائی دی خصوصی فرمائش سمجھو یا ساݙی۔ بس او شعر نہ پڑھے، تیری مہربانی۔ اتھ پئے کہ سنگتی تھی کے دھوکا کیتی۔ دوست بھائی۔ ایسے سارے ݙکھ تساں ݙتے۔ جی، جی، ہاں۔ نال نہیں بڑھنا۔ ماشاءاللہ۔ سنگتی تھی کے دھوکا کیتی۔ واہ واہ۔ دھوکا ایݙا اوکھا کیتی۔ آہا۔ حالی توڑی ہاں چ درد ہے، زخم یار انوکھا کیتی۔ ہائے، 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 واہ۔ تازے پھٹ تے نمک ٻرکی، ہائے، ہائے۔ واہ دردیں دا موکھا کیتی۔ آہا۔ چن شہباز کوں کفن پاتے، اپݨا جیوݨ سوکھا کیتی۔ اور آخری غزل کہ جیڑھا کل تئیں منیندا نہ ہا، مناوݨ آپ آیا ہے۔ اور خصوصی کامل بھائی دی غزل، خصوصی کہ جیڑھا کل تئیں او شعر نہ بݨے۔ او شعر دے بعد میں غزل پڑھدا پیاں۔ جیڑھا کل تئیں منیندا نہ ہا، مناوݨ آپ آیا ہے۔ رسیمے دی انا بݨ کے الاوݨ آپ آیا ہے۔ واہ واہ۔ اور اے شعر خصوصی کم بھیجݨا کہ چمیجݨ توں، چماوݨ توں جیڑھا کل تئیں تاں راضی نہ ہا۔ ہم بھائی۔ چمیجݨ توں، چماوݨ توں جیڑھا کل تئیں تاں راضی نہ ہا، اوہو شخص ہے میݙے توں ہتھ چماوݨ آپ آیا ہے۔ اور ہکے تلر اݙیندا ہا، لاہیں وی کپیندا ہا۔ اتوں تلر تلے پینگھاں رساوݨ آپ آیا ہے۔ واہ واہ۔ قدم ݙو ٹر کے راضی نہ، میکوں ݙیکھݨ وی نہ چاہندا۔ واہ واہ۔ قدم ݙو ٹر کے راضی نہ، میکوں ݙیکھݨ وی نہ چاہندا۔ میݙی ٻانہہ نپ کرئیں سانول پچاوݨ آپ آیا ہے۔ میکوں آکھس الا جیویں، میں ݙسے میں تاں گونگا ہاں۔ میکوں آکھس الا جیویں، میں ݙسے میں تاں گونگا ہاں۔ الیندے چئوں شریکاں وچ ݙساوݨ آپ آیا ہے۔ اور میں ݙتی جوڑ روندا ہم، رویندا ہم، سچی ڳالھ ہے بچو صاحب۔ میں ݙتی جوڑ روندا ہم، رویندا ہم، سچی ڳالھ ہے، نہ روسوں اڄ کنوں آکھس کھلاوݨ آپ آیا ہے۔ جیکوں شعر و سخن دے ناں کنوں چڑ ہئی خدا ڄاݨے۔ جیکوں شعر و سخن دے ناں کنوں چڑ ہئی خدا ڄاݨے، غزل شہباز دی آخر سݨاوݨ آپ آیا ہے۔ جیڑھا کل تئیں منیندا نہ ہا، مناوݨ آپ آیا ہے۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ شفقت عابد صاحب تے رفیق واگرا ساریاں کوں سلام ݙیندے پئے۔ وعلیکم السلام سائیں۔ اے ہن سائیں شہباز بھٹی، جیڑھا کہ اپݨا من بھاوݨا کلام سݨیندے پئے ہن تے خوب داد وصول کریندے پئے ہن۔ جیڑھا دیگر ڈھلیں دا مر ڳئے کل، پرویز منیر۔ جی، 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 جی۔ جیڑھا دیگر ڈھلیں دا مر ڳئے کل، واہ۔ او تاں خود کوں ڳلیندا مر ڳئے کل۔ ہائے، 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 ہائے۔ جیڑھا دیگر ڈھلیں دا مر ڳئے کل، او تاں خود کوں ڳلیندا مر ڳئے کل۔ واہ۔ مختصر توں وی مختصر تھی ڳئی، کا ڳالھ لمبی کریندا مر ڳئے کل۔ ہائے، ہائے، ہائے۔ مختصر توں وی مختصر تھی ڳئی، ڳالھ لمبی کریندا مر ڳئے کل۔ ہر اشارے تے ہک سپارہ ہا۔ واہ۔ حسن خان، ہر اشارے تے ہک سپارہ ہا، یعنی گونگا الیندا مر ڳئے کل۔ یعنی گونگا الیندا مر ڳئے کل۔ ڈھڈ دی خاطر خدا دے بندیاں وچ، ڈھڈ دی خاطر خدا دے بندیاں وچ کوئی ڈھولوں نچیندا مر ڳئے کل۔ او تاں قوس قزح دا سوہاں ہا، جیڑھا پینگھاں اݙیندا مر ڳئے کل۔ او تاں قوس قزح دا سوہاں ہا، جیڑھا پینگھاں اݙیندا مر ڳئے کل۔ اپݨے پیراں تے اپݨے ہتھ آسی۔ واہ۔ حسن خان شعر ݙیکھسو۔ اپݨے پیراں تے اپݨے ہتھ آسی، تیکوں ایں کوئی منیندا مر ڳئے کل۔ اپݨے پیراں تے اپݨے ہتھ آسی، تیکوں ایں کوئی منیندا مر ڳئے کل۔ متاں بھا وسمے میݙے سینے دی، ہنج ہنج دا کیر ضروری ہے۔ واہ واہ۔ متاں بھا وسمے میݙے سینے دی، ہنج ہنج دا کیر ضروری ہے۔ ایݙوں واچھڑ ہے، ایݙوں کھمنی ہن، ہݨ نہ کر دیر ضروری ہے۔ ݙر موسم دی ہے تلخی دا، سئیں سچ دا پھیر ضروری ہے۔ کچی کندھ ہے عارف مٹی دی، جیندا لیپا ڈھیر ضروری ہے۔ شہباز بھٹی سرکار توں بعد میں دعوت سٹیج ݙیساں سائیں محمد یونس، سارے نال استقبال۔ مہربانی۔ عاشر لیا، رفیق ساگر سلام ݙیندے۔ بزم سرور تحصیل پرویا۔ بسم اللہ۔ تیرے ہجر کو میں سنبھال رکھتا ہوں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ تیرے ہجر کو میں سنبھال رکھتا ہوں۔ واہ واہ۔ تیری یادوں کا یہ اک کمال رکھتا ہوں۔ واہ۔ تجھ سے ہی ہے میری منزل پرواز۔ اچھا۔ تجھی سے ہے میری منزل پرواز، میں اس میں بھی حسن جمال رکھتا ہوں۔ واہ واہ، واہ واہ۔ کہتے ہو کلیوں میں سسکتی ہے زندگی۔ کہتے ہو کلیوں میں سسکتی ہے زندگی، میں کسی منزل کی مثال رکھتا ہوں۔ مجھے جو منزل پہ لے جاتی ہیں، جو مجھے منزل پہ لے جاتی ہیں، وہ موج بے تاب، وہ ساحل رکھتا ہوں۔ واہ واہ۔ یوں نہ ہو مجبور کوئی دنیا پر، یوں نہ ہو مجبور کوئی دنیا پر، اپنے آپ سے ہو دور کوئی دنیا پر۔ میں پیروکار تو ہوں جناب موسیٰ کا، میں پیروکار تو ہوں جناب موسیٰ کا، جل نہ جائے کہیں طور کوئی دنیا پر۔ واہ واہ، واہ واہ۔ واہ واہ، کیا بات۔ محمد یوسف دا ناں زور دیاں تاڑیاں، کیونکہ اے نویں نویں لکھاری ہن، انہاں دی حوصلہ افزائی ماشاءاللہ اے ہووݨی چاہیدی ہے۔ کہیں دیاں نظراں جھکیاں ڈھاندین، کوئی نظراں چوں ڈھاندے۔ واہ واہ، واہ واہ۔ کہیں دیاں نظراں جھکیاں ڈھاندین، کوئی نظراں چوں ڈھاندے۔ پلکیں دے اسمان کنوں ول تارے ایویں ڈھاندن۔ ہائے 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 ہائے۔ کہیں دیاں نظراں جھکیاں ڈھاندین، کوئی نظراں چوں ڈھاندے۔ پلکیں دے اسمان کنوں ول تارے ایویں ڈھاندن۔ توں جو رسیں اپݨے پیریں، ڈھہہ کے آپ کوں آکھیس۔ واہ واہ، واہ واہ۔ توں جو رسیں اپݨے پیریں، ڈھہہ کے آپ کوں آکھیس، عارش سکھی راہویں، قسمت مارے ایویں ڈھاندن۔ ہاں، مہربانی سائیں۔ توں جو رسیں اپݨے پیریں، ڈھہہ کے آپ کوں آکھیس، عارش سکھی راہویں، قسمت مارے ایویں ڈھاندن۔ واہ واہ واہ۔ اڑی ݙیکھو ونگاں پوپے دو، اوکوں ہار سنگار پسند آ ڳئے۔ واہ واہ واہ۔ اڑی ݙیکھو ونگاں پوپے دو، اوکوں ہار سنگار پسند آسی۔ اوکوں کتنا پیار کریندی ہاں، اوکوں میݙا پیار پسند آسی۔ او میݙے ککیاں ککیاں اکھیں وچ اوکوں کالی دھار پسند آسی۔ او میݙے وہم گمان اچ نئی خادم، میکوں اتنا یار پسند آسی۔ اے ہن سئیں محمد یونس۔ انہاں توں بعد میں دعوت سٹیج ݙیساں سئیں داؤد حیدر۔ تے آ کے اپݨے شعر سݨویسن تے داد وصول فرمیسن۔ اتھے بیٹھ خیر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ۔ ادب کی دنیا کے لوگوں، السلام علیکم۔ السلام۔ ایک شعر سے آغاز کروں گا۔ تسخیر قلب کے لیے من صاف ہونا چاہیے۔ آہا۔ یعنی فنکار کا ہر فن صاف ہونا چاہیے۔ اس کے بعد ایک غزل۔ یوں ہی مدہوش رہتا ہوں، تجھے اپنا جو کہتا ہوں، مجھے آنسو دیے تو نے، میں دریا جیسا بہتا ہوں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ تم وار جتنے کرتے ہو، تیرے سب وار سہتا ہوں۔ کیا بات۔ زخم دیتا ہے مجھ کو جس کا سہارا لیتا ہوں۔ بہت پیارا ہے داؤد میرا، گواہی دل کی دیتا ہوں۔ ایک اور۔ وہ سمجھتا ہے نکھر گیا ہوں میں، واہ واہ۔ خدا کی قسم بکھر گیا ہوں میں۔ واہ واہ، واہ واہ۔ اسی سے تو محبت تھی مجھ کو، جس کا بن ذکر گیا ہوں میں۔ واہ واہ، واہ واہ۔ وہ دیکھنا نہیں چاہتا چہرہ میرا، اس کے سامنے مر گیا ہوں میں۔ اسی کی سوچوں میں گم رہتا ہوں، پتہ نہیں مجھ کو کدھر گیا ہوں میں۔ میں بھول نہ پایا اس کو اب تک، میں بھول نہ پایا اس کو اب تک، دل میں ہے وہ جدھر گیا ہوں میں۔ اب بھی دل کی مانتا ہے داؤد، یوں ہی کہتا ہے سدھر گیا ہوں میں۔ واہ، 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 واہ۔ ایک سرائیکی میں کوشش۔ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ سݨاؤ، سݨاؤ، سݨاؤ۔ نہ تھیسی۔ اچھا، چلو، چلو، کوئی مسئلہ نہیں۔ نہ تھی۔ تیݙو تیار میں تھی ویندا ہاں۔ اچھا، بسم اللہ۔ مونجھا یار میں تھی ویندا ہاں۔ ہر شے جڳ دی بھل ویندی ہے، کملاں کار میں تھی ویندا ہاں۔ ڳالھ نی سݨدا کوئی میں جڳ دی، وانگ دیوار میں تھی ویندا ہاں۔ لاہندے سجھ دا جو منظر ݙیکھاں، ٻہوں بیزار میں تھی ویندا ہاں۔ ݙیہداں تیکوں جیڑھے ویلے، شہباز، ݙیہداں تیکوں جیڑھے ویلے، باغ بہار میں تھی ویندا ہاں۔ واہ واہ۔ ݙاڈھا بھاندے داؤد ہݨ میکوں، صدقے وار میں تھی ویندا ہاں۔ والسلام۔ داؤد حیدر دے ناں مزید زوردار تاڑیاں۔ دوستو، بزم شہباز دے تعاون وچ صفدر عباس بھٹی، جی سی یونیورسٹی، ساریاں کوں سلام ݙیندے۔ وعلیکم السلام، شالا وسدے رہن، دعائیں ڈھیر ساریاں۔ اے بزم شہباز دے نال تعاون دا اشتراک رکھدن سئیں جٹ پروڈکشن، جنہاں نال زوردار تاڑیاں۔ انہاں نال استاد بچو سرکار، محمد یونس، فیاض سپل، کامران کامی بھائی دے نال زوردار۔ ایویں میں تاں دل دی جوڑ پتھاری تے ودی تݙیاں تکڑے پاواں، کہیں کم آواں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ میں تاں دل دی جوڑ پتھاری تے ودی تݙیاں تکڑے پاواں، کہیں کم آواں۔ تیݙے ناں دے پیڑے گھڑ گھڑ تے پٹھ پیار تیݙے دا لاواں، کہیں کم آواں۔ او تیݙی سک دا سیکڑا جھل جھل کے ٻہہ چلھ دی سیݨ سݙاواں، کہیں کم آواں۔ کݙاں آسی خان پنل عارش کھا سر نہ کالیا کاواں، کہیں کم آواں۔ واہ واہ، واہ واہ۔ او منٹھار مٹھا سݨ ڳالھ میݙی، میݙی ذات کوں پاڳل کر ݙیسیں۔ واہ واہ۔ تیݙے پیر برابر خادم ہے، اوقات کوں پاڳل کر ݙیسیں۔ واہ۔ جݙاں زلفاں چیسیں چہرے توں ادھ رات کوں پاڳل کر ݙیسیں۔ کھل کھل کے یار نہ ݙٹھا کر، کائنات کوں پاڳل کر ݙیسیں۔ اے ہن سئیں۔ سئیں داؤد حیدر سرکار، انہاں توں بعد میں دعوت سٹیج ݙیساں سئیں کامران شفیع عادل۔ زوردار تاڑیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سائیں استاد محترم، سارے استاد صاحب، سارے کوں سلام میری طرفوں۔ تے اے ہے تاں صرف انہاں سبق سݨاوݨ والی ڳالھ، اساں کوئی صرف سبق سݨانے استاداں کوں۔ کہ منگدا نمھی جنت کوئی، منگدا نمھی جنت کوئی، نہ زر تے دولت ڈھیر دے۔ واہ واہ، واہ واہ۔ منگدا نمھی جنت کوئی، نہ زر تے دولت ڈھیر ݙے، بس ہے میݙے دل دی تڑپ، قسمت مدینے پھیر ݙے۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ منگدا نمھی جنت کوئی، نہ زر تے دولت ڈھیر ݙے، بس ہے میݙے دل دی تڑپ، قسمت مدینے پھیر ݙے۔ رو رو کریندی زاریاں، مینہ برکتاں دا کیر ݙے، روضے سامݨے ساہ مکن، بس اتنی مہلت دیر ݙے۔ ہائے ہائے، واہ واہ۔ تے واہ واہ۔ ہک سارے دوستاں دے بارے ہک ݙوہڑا ہے کہ آ ڳئن سڄݨ سائیں محبت ونڈاوݨ۔ واہ واہ، واہ واہ۔ آ ڳئن سڄݨ، اے سارے دی نظر۔ واہ واہ۔ آ ڳئن سڄݨ سائیں محبت ونڈاوݨ، ٹھڈی ٹھار پالے بھری رات ہے۔ واہ واہ۔ آ ڳئن سائیں سڄݨ محبت ونڈاوݨ۔ واہ واہ۔ ٹھڈی ٹھار پالے بھری رات ہے۔ واہ واہ۔ پڑھ شکر خالق دی قدرت تے، پڑھ شکر خالق دی قدرت تے، تھی ڳئی یاراں دی ملاقات ہے۔ واہ واہ، واہ واہ، واہ۔ گلاباں سارے کوں کٹھا کیتس، گلاباں سارے کوں کٹھا کیتس، اے عارش گیلانی دی خدمات ہے۔ واہ واہ۔ چھڑی داستان ہے شفیع عشق دی، ول بزم شہباز دی کیا بات ہے۔ ہائے ہائے، واہ، واہ، واہ۔ کیا بات، کیا بات۔ ہکو سڄݨ ہا میݙا دھرتی تے، واہ واہ۔ میݙا ٻہوں اعتبار کریندا ہا۔ واہ واہ۔ سائیں داؤد بھائی، ہکو سڄݨ ہا میݙا دھرتی تے، میݙا ٻہوں اعتبار کریندا ہا۔ او آسے پاسے لک چھپ کے میݙا رڄ دیدار کریندا ہا۔ تیݙے باجھ سڄݨ میں مر ویساں، او نت اظہار کریندا ہا۔ میکوں رتی برابر نہیں ملیا، جیویں شفیع پیار کریندا ہا۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ کہ ایک نظم وی سݨا کہ میݙے اکھیاں دی سک ڈھولا۔ واہ واہ۔ بٹ صاحب، میݙے اکھیاں دی سک ڈھولا مٹاوݨ کیوں نیویں آندا؟ میݙے اکھیاں دی سک ڈھولا مٹاوݨ کیوں نیویں آندا؟ ٻہوں مونجھی آں چن مونجھاں لہاوݨ کیوں نوھیں آندا۔ واہ واہ، واہ واہ۔ ٻہوں مونجھی آں چن مونجھاں لہاوݨ کیوں نوھیں آندا۔ تیݙے ہتھیں دی حالیں تئیں اݙی ہے پینگھ ٹالھی تے۔ واہ واہ، واہ واہ۔ تیݙے ہتھیں دی حالیں تئیں اݙی ہے پینگھ ٹالھی تے، کھڑی میکوں چڑھیندی ہے، جھٹاوݨ کیوں نوھیں آندا۔ ہائے ہائے ہائے، واہ واہ۔ کھڑی میکوں چڑھیندی ہے، جھٹاوݨ کیوں نوھیں آندا۔ میں کوکاں مار لکدی ہم۔ میں کوکاں مار لکدی ہم، تیݙا او ڳولݨا میکوں۔ میں کوکاں مار لکدی ہم، تیݙا ڳولݨا میکوں۔ او لک چھپ تے سبھے کھیݙاں کھݙاوݨ کیوں نوھیں آندا۔ ہائے ہائے ہائے۔ کیا بات ہے، کیا بات۔ واہ واہ تے واہ واہ۔ میݙا رسݨا تیݙے ترلے۔ یا صاحب۔ واہ واہ۔ تیݙا رسݨا میݙے ترلے، او ویلے یاد آندے ہن۔ کیا بات۔ میݙا رسݨا تیݙے ترلے، او ویلے یاد آندے ہن۔ کلھے ٻہہ کے سچیندی آں، مناوݨ کیوں نوھیں آندا۔ ہجر دی رات کھاندی ہے، ہجر دی رات کھاندی ہے، ہنجوں پپلیاں تے بھاری ہن۔ واہ واہ۔ ہجر دی رات کھاندی ہے، ہنجوں پپلیاں تے بھاری ہن۔ میݙے درداں دے جھیڑے کوں مکاوݨ کیوں نوھیں آندا۔ ہائے ہائے، واہ واہ۔ تیݙے راہواں تے آساں دے، تیݙے راہواں تے آساں دے، میں نت ݙیوے ٻلیندی ہاں۔ تیݙے راہواں تے آساں دے، میں نت ݙیوے ٻلیندی ہاں۔ تیں کیتے ہن جیڑھے وعدے، نبھاوݨ کیوں نوھیں آندا۔ تیݙے غم دی سوی میݙے۔ واہ واہ، واہ واہ، واہ۔ ابتدائی فقرہ کہ تیݙے غم دی سوی میݙے اندر کوں کھوکھلا کر ڳئی۔ واہ واہ، واہ واہ۔ تیݙے غم دی سوی میݙے اندر کوں کھوکھلا کر ڳئی۔ جگر وی کر ݙتے زخمی، بچاوݨ کیوں نوھیں آندا۔ آخری شعر کہ تیݙیاں لکھیاں ہویاں غزلاں۔ واہ واہ۔ تیݙیاں لکھیاں ہویاں غزلاں شفیع راون عروجاں تے۔ واہ واہ۔ تیݙیاں لکھیاں ہویاں غزلاں شفیع راون عروجاں تے، توں اپݨے گیت تے نظماں سݨاوݨ کیوں نوھیں آندا۔ کیا بات ہے، کیا بات۔ بڑی مہربانی۔ بس اے جناب دیوانہ صاحب نے ہک نکی جئی فرمائش کیتی ہے۔ التجا یا ݙو شعر۔ اوں توں بعد اجازت۔ تہاݙی مہربانی کہ تساں میکوں برداشت کرݨ بڑے۔ نہیں، نہیں، کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ نہیں۔ واہ سئیں، واہ، واہ۔ کوئی ڳالھ نہیں۔ ولا ساݙی واری نہ آسی، تساں ہی کریسو، واہ، واہ۔ واہ سئیں، واہ۔ آیاں کݨکاں تے کلیاں کپیندی ودی۔ ہائے، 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 واہ۔ مفت گیت ہے۔ کیا بات ہے۔ آیاں کݨکاں تے کلیاں کپیندی ودی، کیوں نی آیا سڄݨ میں سوچیندی ودی۔ آیاں کݨکاں تے کلیاں کپیندی ودی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ رلے پاتاں ݙوہیں جانی چیندے ہاسے۔ ہائے، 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 ہائے۔ رلے پاتاں ݙوہیں جانی چیندے ہاسے۔ ہک ٻئے دے نال مقابلہ لیندے ہاسے۔ ہائے، ہائے۔ ہک ٻئے دے نال مقابلہ۔ واہ، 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 واہ۔ چائی پا تے دھمیندی مکیندی ودی، کیوں نی آیا سڄݨ میں سوچیندی ودی۔ آیاں کݨکاں تے کلیاں کپیندی ودی۔ واہ، واہ۔ شعر، شعر ݙیکھو۔ واہ، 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 واہ۔ آوے ہا جو پگھر میں پونجھیندی ہامی۔ ہائے، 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 ہائے۔ آوے ہا جو پگھر میں پونجھیندی ہامی، ٹھڈے پاݨی دے بھر جگ پلیندی۔ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ مہربانی جی، مہربانی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ آوے ہا جو پگھر میں پونجھیندی ہامی، ٹھڈے پاݨی دے بھر جگ پلیندی ہامی۔ واہ۔ پاݨی بھر بھر میں چھاں تے رکھیندی ہامی۔ کیوں نی آیا سڄݨ میں سوچیندی ہامی۔ واہ۔ آیاں کݨکاں۔ واہ جی واہ۔ واہ جی واہ، واہ، واہ۔ ایں شعر تے ذرا توجہ کرو۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ میکوں لڳدا تساں غصہ کیتی ٻیٹھے۔ گݙے میں نال جانی ٻدھیندا ہاویں۔ واہ، واہ، واہ۔ گݙے میں نال جانی ٻدھیندا ہاویں، پائی اکھیں چ اکھیں توں چھڑیندا۔ ہائے، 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 ہائے۔ کݙے میں نال جانی ٻدھیندا ہاویں، بھا اکھیں چ اکھیں توں چھڑیندا ہاویں۔ واہ۔ گݙے سینگیاں نال ٻدھیندی ودی، واہ۔ کیوں نئیں آیا سڄݨ میں سوچیندی ودی، آیاں کݨکاں تے کلیاں کپیندی ودی۔ واہ واہ۔ کجھ شعر ݙیکھسو۔ واہ واہ، واہ واہ۔ دھمی ویلے اذانے اٹھیندی ہامی۔ واہ واہ۔ سائیں حسرت۔ کیا بات ہے، کیا بات۔ حسرت دانش صاحب، سارے دوست توجہ کرو۔ واہ۔ بس میں 2 منٹ رہ ڳئے۔ ہاں۔ دھمی ویلے اذانے اٹھیندی ہامی، تازی روٹی مکھݨ تیکوں ݙیندی۔ ہائے، ہائے، ہائے۔ دھمی ویلے اذانے اٹھیندی ہامی، تازی روٹی مکھݨ تیکوں ݙیندی ہامی۔ کالی گھپ ہے دھمی ہݨ ݙریندی ودی، کیوں نئیں آیا سڄݨ میں سوچیندی ودی۔ آخری مقطع مرشد صاحب۔ کوئی ڳالھ نئیں، کوئی ڳالھ نئیں، زبردست، زبردست۔ ہݨ تاں رو پونی آں سݨ کے اذان وے۔ ہائے، ہائے، ہائے۔ اڳے اذان آندی ہے نا تے یار کوں اٹھیندی ہے۔ ہائے، ہائے۔ اٹھی ڄلوں کݨک تے۔ واہ، واہ، واہ۔ تے ہݨ ہتھ مریندی یار تے ہے کائنا۔ ہائے، ہائے۔ ہاں، توجہ کرو۔ ہݨ تاں رو پونی آں سݨ کے اذان وے۔ عادل کیوں نئیں آیا تیݙا کامران وے۔ ہائے، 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 ہائے۔ واہ۔ ہݨ تاں رو پونی آں سݨ کے اذان وے، عادل کیوں نئیں آیا تیݙا کامران وے۔ رس کے ٹر ڳئے ایہو میں لکیندی ودی۔ کیوں نئیں آیا سڄݨ میں سوچیندی ودی۔ آیاں کݨکاں تے کلیاں کپیندی ودی۔ بہت مہربانی۔ زبردست، واہ۔ مہربانی سائیں، مہربانی۔ واہ کامران، واہ۔ کاظمی دے نال زوردار ٻیا تاڑیاں یار۔ اے ہن سائیں کامران کاظمی، جیڑھا کہ اپݨے انوکھے رنگ دا مزہ ݙیندے پئن، چس چویندے پئن۔ نکے ٻال دے وانگوں دل کملا تیݙے ناں دیاں لولیاں منگدے تاں ونڄ سمدے۔ ہائے ہائے۔ نکے ٻال دے وانگوں دل کملا تیݙے ناں دیاں لولیاں منگدے تاں ونڄ سمدے۔ ہٹھ کر ونڄݨا، اکا نہ سمݨا، ہر روز دا شر جیہاں منگدے تاں ونڄ سمدے۔ ہائے ہائے ہائے، واہ۔ اے روح راندا نس ایویں وڳڑ ویندے۔ کیا بات ہے۔ روح راندا نس ایویں وڳڑ ویندے، ادھ رات کوں شئیاں منگدے تاں ونڄ سمدے۔ تھئے عارش عادی جھوٹیاں دا، تہوں روز گھنگوٹیاں منگدے تاں۔ ہائے، واہ سئیں واہ۔ اے کامران کاظمی توں بعد میں دعوت سٹیج ݙینا اپݨے مہمان دوست جیڑھے کہ بزم امن دے نائب صدر وی ہن، بزم امن سرائیکی سنگت وستی قاضی دے، میݙی مراد ہن سائیں عباس پروانہ، زوردار تاڑیاں۔ جناب عباس پروانہ۔ ہاں، اے سیٹ خالی تھی ونڄے تاں کیا بات ہے۔ سارے تھئیں، ہاں، اے ذرا کیمرے دی۔ پکے، پکے، جی ہاں، جی۔ حاضرین محفل، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ݙکھڑے درد پچیندے رہ ڳئے۔ واہ واہ۔ ݙکھڑے درد پچیندے رہ ہیں۔ واہ۔ نہ آپ کوں آپ بچیندے رہ ڳئے۔ واہ واہ۔ اندھے شہر دے وچ پروانہ شیشے مفت وچیندے رہ ڳئے۔ ہائے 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 ہائے۔ کیا بات ہے۔ واہ واہ تے واہ واہ۔ اچھا ہے، اچھا ہے۔ عجیب چلاکی۔ ہائے ہائے۔ عجیب چپ اے۔ واہ واہ۔ عجیب چھاں اے، عجیب دھپ اے۔ پروانہ دوروں تاں لاٹاں ݙسدن، جے کول وینداں اندھارا گپ۔ حسین چہرہ سنواری آندے۔ واہ واہ، واہ واہ۔ کیتی او پوری تیاری آندے۔ کیا بات ہے۔ کئی پروانہ پھڑک کے مرسن، پیا جو قاتل شکاری آندے۔ ہائے ہائے ہائے، واہ۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ واہ۔ جنہاں دی من کے ہی ساکوں چھوڑا۔ اچھا۔ انہاں کیڑھی چا پڳ ٻدھائی وی۔ واہ واہ، واہ واہ۔ جنہاں دی من کے ہی ساکوں چھوڑا۔ واہ واہ، واہ واہ۔ انہاں کیڑھی چا پڳ ٻدھائی وی۔ واہ واہ۔ اساں جے نہ رہے تاں او وی نی رہے، اپݨی قدر قیمت گھٹائی وی۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات۔ اڄاں وی وقت ای جے ساݙو آویں۔ واہ واہ۔ تیݙا اونویں مقام ہوسی۔ واہ واہ۔ پروانہ وت وی اے موقع ݙیندا، تیݙا اونویں غلام ہوسی۔ واہ سیما، واہ سیما، واہ۔ کیا بات، کیا بات، کیا بات۔ روح رات کوں نندر چھوڑ کرئیں۔ واہ واہ۔ اپݨی پرواز چلا ݙیندے۔ واہ واہ۔ روح رات کوں نندر چھوڑ کرئیں۔ واہ واہ۔ اپݨی پرواز چلا ݙیندے۔ واہ واہ۔ ساری رات کٹیندے سفراں وچ، کئی دور دے سڄݨ ملا ݙیندے۔ واہ واہ، واہ واہ۔ جیڑھی ذہن گمان اچ نہیں ہوندی۔ واہ واہ۔ اوہدی خواب دے وچ اطلاع ݙیندے۔ واہ واہ۔ جیڑھے مردن ٻول تاں نہیں سڳدے، انہاں نال پروانہ الا ݙیندے۔ کیا بات ہے، کیا بات۔ کہ میں اپݨے آپ کوں بھل وینداں، جݙاں سامݨے میݙے آندا ہے۔ کیا بات ہے۔ میں اپݨے آپ کوں بھل وینداں، جݙاں سامݨے میݙے آندا ہے، تے اوندا سایہ ایجھیاں پئے ویندے، دل پیار توں دھڑکدا رہندا ہے۔ کیا بات ہے۔ نئیں ڳالھ سدھی وت کوئی تھیندی، بت چھرکیاں بھر وسماندا ہے۔ کیا بات ہے۔ راہندی دید پروانہ چہرے تے، لالہ جتنا سامݨے ٻہندا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ ساݙے دل دا ٻہوں نقصان تھیے، اساں ݙیہدے رہے چپ چاپ اچ۔ واہ واہ، واہ واہ، کیا بات۔ ساݙے دل دا ٻہوں نقصان تھیے، اساں ݙیہدے رہے چپ چاپ اچ۔ واہ واہ۔ نئیں خوشیاں دی کوئی ٹیک ملی، ݙکھ آندے رہ ڳئے ٹاپ اچ۔ کیا بات، کیا بات۔ تے کر سڄݨاں ایں تقسیم چھوڑے۔ واہ واہ۔ نئیں بچ ڳئے تول تے ناپ اچ۔ کیا بات۔ روزے چپ دے رکھ کے پروانہ ڳل ڳئے ہیں اپݨے آپ۔ ہائے، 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 واہ سئیں، واہ، کیا بات۔ تیݙیاں اکھیں پہلے ٻہوں سوہݨین۔ ہائے، ہائے، ہائے۔ وت کجل دی پا کے دھار آ ڳئیں۔ کیا بات ہے، واہ واہ۔ تیݙیاں اکھیں پہلے ٻہوں سوہݨین۔ وت کجل دی پا کے دھار آ ڳئیں۔ کیندے قتل کرݨ دی نیت ہی، وچوں گھر دے سوہݨا ٻاہر آ ڳئیں۔ واہ واہ، واہ واہ۔ پئے تیور ݙسدن چہرے دے، بے درد کرݨ کوئی وار آ ڳئیں۔ واہ واہ۔ کئی دل پروانہ قتل تھیسن، جیڑھے رنگ وچ اڄ منٹھار آ ڳئیں۔ ہائے، ہائے، ہائے۔ کیا بات۔ ہتھ پا کے میݙے ہتھ دے وچ، او تاں شہر بزار اچ گھمدا ہا۔ واہ واہ۔ ہتھ پا کے میݙے ہتھ دے وچ، او شہر بزار اچ گھمدا ہا۔ ساݙی ٻئی نئیں تھیندی دنیا تے، ساݙا دل خوشیاں توں جھمدا ہا۔ کیا بات ہے۔ سر رکھ کے میݙیاں ٻاہیں تے، آہا۔ او تاں عیش آرام دا سمدا ہا۔ کیا بات ہے۔ اوہے ہتھ پروانہ ہاں تے ہن، جیکوں روز ݙیہاڑی چمدا ہا۔ ہائے ہائے ہائے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہی دل وچ جیرھی ݙس میکوں، واہ واہ۔ توں یار ستیسیں کے توݨی۔ کیا بات ہے۔ کیا بات ہے یار۔ ہی دل وچ جیڑھی ݙس میکوں، واہ واہ۔ توں یار ستیسیں کے توݨی۔ نت موڈ خراب تے رنگ بدلی، ݙس نہ الویسیں کے توݨی۔ واہ سئیں واہ، واہ۔ ساݙے کولوں ٹھڈڑے ساہ جیویں، توں چن بھرویسیں کے توݨی۔ واہ واہ۔ اڄ ݙس تاں سہی پروانے کوں، جند جان رویسیں کے توݨی۔ واہ سئیں واہ، واہ۔ نظم ہے سئیں۔ میݙے کولوں توں کیا ہے پچھدا؟ واہ۔ میݙے کولوں توں کیا ہے پچھدا؟ سوال توں ہیں، جواب توں ہیں۔ واہ واہ، واہ واہ۔ میݙے کولوں توں کیا ہے پچھدا؟ سوال توں ہیں، جواب توں ہیں۔ دل تاں آہدے پڑھاں میں تیکوں، حسین ایجھیں کتاب توں ہیں۔ واہ واہ، واہ واہ۔ اے ٻاجھ تیݙے اندھارا ݙسدے۔ واہ واہ۔ ساکوں تاں ݙسدا مہتاب توں ہیں۔ واہ واہ۔ اے لوک تیکوں جیویں پئے سمجھن، ساݙے تاں کیتے نواب توں ہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ پھلاں دا باغ ای میں ونڄ کے ݙٹھے، پھل تاں ڈھڳ ہن، گلاب توں ہیں۔ واہ۔ پرواز تیݙی ہوا دے وچ ہے، سرخاب توں ہیں، عقاب توں ہیں۔ پیوݨ توں پہلے ڈھوا ہے ݙیندی۔ ایجھیں تاں رنگ دی شراب توں ہیں۔ واہ۔ تیݙے وانگوں نہ کوئی نظردے، تے چیز ایجھی نایاب توں ہیں۔ کھڑ لوک ٻاہیں کوں چک مریندن۔ واہ واہ۔ کھڑ لوک ٻاہیں کوں چک مریندن، اڄاں تاں لہندا نقاب توں ہیں۔ واہ۔ تیݙی شرافت ہے پردے اندر۔ واہ واہ۔ کون آہدے خراب توں ہیں۔ واہ واہ۔ پتہ نی تیکوں پئے کیویں جیندن۔ پتہ نی تیکوں پئے کیویں جیندن، جنہاں کوں ݙیندا عذاب توں ہیں۔ واہ واہ۔ تیݙیاں سوچاں دے وچ نی آندی۔ واہ واہ۔ جے نندر آوے تاں خواب توں ہیں۔ واہ واہ۔ الف توں گھن کے تے یے توݨی میں، اے کیتے جتنا خطاب توں ہیں۔ واہ واہ۔ پروانہ ݙیدھاں میں جیرھے پاسے، جناب عالی جناب توں۔ ہائے ہائے ہائے۔ واہ سئیں واہ۔ واہ سئیں واہ۔ ہک ایویں گیت۔ واہ واہ۔ ترنم، ترنم سئیں۔ ہک بندے سئیں میکوں میسج، راشد بھائی، ہک بندے میسج کیتا ہے، میں اوکوں ڄاݨدا شاید کانا، اوں آکھے میݙے طرفوں اپݨی جیب وچوں 500 پروانے کوں ݙے چا۔ ٹھیک ہے۔ میں غلطی کیتی ہے لائیو چلائے میں؟ مل ڳیا سئیں۔ اساں پردیسی پنچھی ہیں۔ واہ واہ، واہ واہ۔ ساݙا نہ کوئی ٹھکاݨا ہے۔ واہ واہ۔ ساݙی قسمت دے وچ لکھیا، نہ گھر وچ پاݨی داݨا ہے۔ اچھا ہے۔ اساں ماڑے مقدراں دے وطن اپݨے کوں سکدے ہیں۔ واہ واہ۔ اساں ماڑے مقدراں دے وطن اپݨے کوں سکدے ہیں۔ واہ واہ۔ سالاں دے بعد گھر آندے جیویں آندا پراݨا ہے۔ واہ واہ، واہ واہ۔ اساں پردیسی پنچھی ہیں، ساݙا نہ کوئی ٹھکاݨا ہے۔ کیا بات ہے۔ فکر فاقہ ہوندے ساکوں، پرئی ہوندی متھاجی ہے۔ کیا بات۔ فکر فاقہ ہوندے ساکوں، پرئی ہوندی متھاجی ہے۔ اوکھا سوکھا وقت ساکوں اتھاں پوندا نبھاݨا ہے۔ اساں پردیسی پنچھی ہیں، ساݙا نہ کوئی ٹھکاݨا ہے۔ واہ واہ۔ صبر کر کے خاموشی وچ ڳالھیں افسر دیاں سݨدے ہیں۔ واہ واہ۔ صبر کر کے خاموشی وچ ڳالھیں افسر دیاں سݨدے ہیں۔ ہتھوں جی سر ادھے ہیسے تے منہ کر کے نماݨا اے۔ واہ واہ واہ۔ اساں پردیسی پنچھی ہیں، ساݙا نہ کوئی ٹھکاݨا ہے۔ واہ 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 واہ۔ مسافر ہیسے پروانہ، ساݙی گزران کیا پچھدیں۔ مسافر ہیسے پروانہ، ساݙی گزران کیا پچھدیں۔ ساری زندگی سفر بݨیا، ساݙے ڳل دا اے ڳاݨا ہے۔ واہ واہ۔ اساں پردیسی پنچھی ہیں، ساݙا نہ کوئی ٹھکاݨا ہے۔ واہ، کیا۔ نت ڈھول مٹھا ہتھ کھیݙ ڳیوں۔ واہ واہ۔ خادم کھوکھر سرکار۔ نت ڈھول مٹھا ہتھ کھیݙ ڳیوں، نہ یاد ݙیوا ہتھ کھیݙ ڳیوں۔ ہے عارش اڄ تائیں یاد میکوں، ہتھ ہتھ وچ ہا ہتھ کھیݙ ڳیوں۔ ہائے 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 ہائے۔ اے ہن جناب عباس پروانہ، بزم امن سرائیکی ادب، سرائیکی سنگت بستی قاضی دے نائب صدر ہن۔ ہݨ میں دعوت سٹیج ݙیواں۔ انہاں توں بعد جناب بزم امن سرائیکی سنگت دے بزم دے صدر جناب سائیں اظہر دانش، زوردار تاڑیاں نال استقبال کرو، ساݙے مہمان جو شاعر ہن، بستی قاضی توں تشریف گھن آئن، مہربانی سرکار۔ نحمده ونصلي على رسوله الكريم. واہ، واہ۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ماشاءاللہ، ماشاءاللہ۔ قابل صد احترام دوستو، بھائیو، بزرگو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ حسب عادت غزل دے کوئی شعر۔ واہ واہ۔ کہ ذہن اونویں کھڑا ہے گندرا۔ واہ واہ، واہ واہ۔ ذہن اونویں کھڑا ہے گندرا، کھڑے ہیں اونویں بے ایمان حالے۔ ہائے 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 ہائے۔ ذہن اونویں کھڑا ہے گندرا، کھڑے ہیں اونویں بے ایمان حالے۔ واہ واہ، واہ واہ۔ لا الہ تاں پڑھ گھدے سے، نی آیا دل وچ ایمان حالے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، کیا۔ کوڑ مارن، زنا وی کیتے، واہ واہ۔ غیر اللہ کوں وی سجدے کر کے۔ واہ واہ۔ کوڑ مارن، زنا وی کیتے، غیر اللہ کوں وی سجدے کر کے۔ کھڑے سݙیندے ہیں حالے مسلم، کھڑے ہیں پڑھدے قرآن خانے۔ ہائے ہائے ہائے، واہ جی۔ جیں ݙینہہ دا مسلم جہاد چھوڑے، تھئے ذلیل ہیں زمانے اندر۔ واہ واہ۔ اڄاں وی وقت ہے سنبھالو خود کوں، کریسو کتنا زیان حالے۔ واہ واہ، واہ واہ۔ میں عیب تیݙے لکائی کھڑا ہاں، لب جو چلدن تاں عیب کھلدن۔ واہ واہ۔ میں عیب تیݙے لکائی کھڑا ہاں، لب جو چلدن تاں عیب کھلدن۔ عیاں اکھیں تے ہے دل دی حالت، جو چپ کھڑی ہے زبان حالے۔ ہائے ہائے ہائے، واہ جی واہ۔ کیتے دانش مظاہرہ گھر وچ۔ واہ یار، بہت اچھا۔ بہت اچھا شعر۔ واہ واہ۔ کیتے دانش مظاہرہ گھر وچ، توݨیں جو کشمیر لہو لہان اے۔ واہ واہ۔ دھیریں دیاں عزتاں لٹاں ڳیاں ہن، کھڑے ہیں ݙیندے بیان حالے۔ ہائے۔ اور ہک مجاز دی کاوش۔ کیا بات۔ کہ جݙاں چن چڑھدے افلاک اتے، واہ واہ۔ کݙاں ہوندے پرد حجاب دے وچ۔ واہ واہ۔ جݙاں چن چڑھدے افلاک اتے، کݙاں ہوندے پرد حجاب دے وچ۔ اوندے حسن دے پرت زمین اتے، نئیں آندے ڳݨ حساب دے وچ۔ واہ واہ، واہ واہ۔ تقدیر دی ونڈ ہئی لیکھ دے وچ، کہیں کم نئیں ہئی تدبیر ساݙی۔ واہ واہ۔ کوئی ڈھل ڳئے عین شباب تے ہے، کوئی ڳل ڳئے عین شباب دے وچ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کوئی ڈھل ڳئے عین شباب تے ہے۔ واہ واہ، واہ واہ، کیا بات، کیا بات، کیا بات۔ تقدیر دی ونڈ ہئی لیکھ دے وچ، واہ واہ۔ کہیں کم نئیں ہئی تدبیر ساݙی۔ واہ واہ۔ کوئی ڈھل ڳئے عین شباب تے ہے، کوئی ڳل ڳئے عین شباب دے وچ۔ واہ واہ۔ نئیں آندی رمز عقل دے وچ، دیدار دی شب نت دار اتے۔ واہ واہ، واہ واہ۔ نت ملدیں نت پردے وچ، بے پرد ملیں نت خواب دے وچ۔ کیا بات ہے، کیا۔ ہک پڳ دی لڄ وچ عمراں تئیں بݨ ویندے لوک بھرا ہن۔ واہ واہ۔ نئیں قیمت رہی کہیں رشتے دی، ایں دور جدید خراب دے وچ۔ واہ واہ، واہ واہ۔ گلزار دے ہر ہک پھل کوں چم، نت یاد کریندی اے روز تیکوں۔ واہ واہ۔ کیویں دانش مویا بھل سڳدے، پھل رکھݨے روز کتاب دے وچ۔ کتاب والا شان صحابہ یاد بیٹھے، شان صحابہ سݨیسو۔ گلزار دے ہر ہک پھل کوں چم، واہ واہ۔ نت یاد کریندی اے روز تیکوں۔ واہ واہ۔ کیویں دانش مویا بھل سڳدے، پھل رکھݨے روز کتاب دے وچ۔ واہ واہ، واہ واہ۔ جنہاں منا ہے اوہے ہی مومن، واہ۔ بچے کھڑے ہن بے ایمان باقی۔ واہ واہ، واہ واہ۔ جنہاں منا ہے اوہے ہی مومن، بچے کھڑے ہن بے ایمان باقی۔ محفوظ کیتے نبی دے یاراں، جو اڄ تلک ہے قرآن باقی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ واہ واہ، کیا بات۔ احسان ہر دے نبی لہائے خود، مگر بشر ہک خدا دے ذمے۔ واہ واہ۔ خدا لہیسی بروز محشر ابوبکر دے احسان۔ ہائے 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 ہائے۔ کیا بات ہے، کیا بات، کیا بات، کیا بات، کیا بات۔ خدا لہیسی بروز محشر واہ واہ، واہ واہ۔ ابوبکر دے احسان باقی۔ کیا بات۔ اور دور وچ ہک ایجھاں دور ہا، جو شینہہ تے ٻکری رلے کھڑے ہن۔ ہائے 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 ہائے۔ دور وچ ہک ایجھاں دور ہا، جو شینہہ تے ٻکری رلے کھڑے ہن۔ عمر دا دور ہے مثال جڳ تے، کھڑا ہے جے تک جہان باقی۔ واہ واہ واہ، کیا بات، کیا بات۔ اذان کہیں دے حکم تے شروع، قابل غور۔ واہ۔ اذان کہیں دے حکم تے شروع، منبر تے مدنی جو نہیں نظردا۔ واہ واہ۔ نبی دا ناں اے بلال ڈھہہ پئے، کہیں ٻئے دی دھی ہئی اذان باقی۔ ہائے ہائے ہائے، واہ۔ نبی دا ناں اے بلال ڈھہہ پئے، کہیں ٻئے دی دھی ہئی اذان باقی۔ واہ واہ۔ اور آخری غزل۔ واہ۔ حیاتی کوں زمانے وچ بقا ݙیوݨ دا عادی ہاں۔ واہ واہ، واہ واہ۔ کیا کہنے۔ حیاتی کوں زمانے وچ بقا ݙیوݨ دا عادی ہاں۔ میں سارا ساتھ کربل وچ کہا ݙیوݨ دا عادی ہاں۔ واہ واہ، واہ واہ۔ کتھائیں سجدہ میݙے سانگے، کتھائیں میں آپ سجدے وچ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کتھائیں سجدہ میݙے سانگے۔ بہت خوب یار۔ کتھائیں سجدہ میݙے سانگے، کتھائیں میں آپ سجدے وچ۔ واہ واہ۔ میں سجدے کوں محبت وچ لبا ݙیوݨ دا عادی ہاں۔ توں کیوں آکھیں مدینے ونڄ، میں کیویں چھوڑ ونڄ سڳداں۔ واہ واہ۔ میں غازی ہاں وفا دی راہ، وفا ݙیوݨ دا عادی ہاں۔ واہ واہ، واہ واہ۔ میݙا دشمن ہے سرگرداں، سکوں دل دا نسی ملݨا۔ میں دشمݨ کوں حشر توݨی سزا ݙیوݨ دا عادی ہاں۔ واہ، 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 واہ۔ حسین ہاں میں، صبر میں توں صبر دا درس گھندا ہے۔ واہ، واہ۔ حسین ہاں میں، صبر میں توں صبر دا درس گھندا ہے۔ سبق ݙیندیں میں اکبر جھئیں لٹا ݙیوݨ دا عادی ہاں۔ اور رضا اوندی تے راضی میں، میݙا کیا ہا اوندا سب کجھ۔ واہ واہ۔ رضا اوندی تے راضی میں، میݙا کیا ہا اوندا سب کجھ۔ میں جھولی چوں پھول اصغر جھئیں کچا ݙیوݨ دا عادی ہاں۔ میں دانش ایں وی پڑھ سڳداں، میݙا انداز اپݨا ہے۔ واہ۔ میں ڳل نیزے تے رکھ قرآن سݨا ݙیوݨ دا عادی ہاں۔ واہ۔ کیا بات ہے۔ واہ دانش، واہ، کیا بات۔ اے ہن اظہر دانش سرکار، بزم امن دے صدر۔ تیݙی یاد کوں سینے سی پوسوں، خادم سرکار۔ واہ، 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 واہ۔ جان جان سرکار۔ واہ، واہ۔ تیݙی یاد کوں سینے سی پوسوں، اساں جیوݨ جوڳے تھی پوسوں۔ واہ، واہ۔ تیݙا درشن موئے کوں ساہ پیندے، ساکوں درشن ݙے اساں جی۔ ہائے، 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 ہائے۔ ݙنگے ڳئے ہیں ݙنگ دی خاطر۔ واہ، واہ۔ او بے سنگ تھئے ہیں سنگ دی خاطر۔ واہ، واہ۔ عارش پیار دیاں الٹیاں رسماں، ٻانہہ کٹوائی اے ونگ دی خاطر۔ ہائے، ہائے، ہائے۔ عارش پیار دیاں الٹیاں رسماں، واہ، واہ۔ ٻانہہ کٹوائی اے ونگ دی خاطر۔ واہ، واہ۔ میں ہݨ جیڑھی سرکار کوں دعوت سٹیج ݙیوݨ لڳا، امید ہے تہاکوں کھلوا کھلوا کے تے شاید میں دل منیندے کہ واچھاں نہ ملن ساݙیاں۔ اوں والا کلام سݨا، اوں والا۔ پٻ دی نوک تے نچی ہاویں۔ ورزش تھیندی تاں۔ پٻ دی نوک تے نچی ہاں میں۔ ایم بی راشد سرکار، پٻ دی نوک تے نچی ہاں میں۔ عارش بالکل سچی ہاں میں۔ سک دے شہر ہن مونجھ دے ناکے، مل پئے مسیں بچی ہاں میں۔ پرویز منیر۔ واہ واہ تے واہ واہ۔ زوردار تاڑیاں، زوردار۔ آؤ میرے ران مرید ویرو، آؤ۔ اڄ سیریس ہوئے سر۔ نہ، سیریس اتھوں رہ ڳئے۔ اے جب جمع ہوئے سیریس کون ہے؟ کوئی نہیں۔ والے اماں کو تنگ کیتا۔ ایندے واسطے کون ہے، ایندے اندر سارے دوستاں کوں، پیر بھائیاں کوں سلام۔ وعلیکم السلام۔ یہ حسرت وݙا ہی وی۔ ضیاء بھائی، خوشی ہے کہ بھائی ضیاء ہونا ایسا صدارت وچ ہن۔ ہاں، بالکل۔ وݙے بیان میرے۔ بسم اللہ۔ واہ واہ۔ مشہور زمانہ کہیں دور وچ ہک ݙوہڑا لکھا ڳیا ہے۔ ہاں، ہاں۔ انج نہ ٻولیں تیݙی مرضی ہے، میݙا سڄݨ قصور تاں کوئی نہیں۔ ہائے۔ اچھا۔ انج نہ ٻولیں تیݙی مرضی ہے، میݙا سڄݨ قصور تاں کوئی نہیں۔ اوراں سد قاصد ڳلھا منہ تے کریے، کوئی او وی دور تاں کوئی نہیں۔ ہاں۔ جیویں توں پیا سنگت چھڑیندا ہیں، ہاں۔ ایویں چن دستور تاں کوئی نہیں۔ ہاں۔ جیندے مگر منیر نوں چھوڑ ڳئیں، کوئی او وی حور تاں کوئی نہیں۔ ہائے۔ چلو، اونج ڳالھ چنڳی لڳدی، ہݨ نہیں لڳدی۔ واہ منیر واہ۔ نواں پاکستان ہے بݨیا، سݨ گھن میݙا ویر۔ نواں پاکستان ہے بݨیا، سݨ گھن میݙا ویر۔ جمن شاہ توں سڑک نکلسی، ونڄ وڑسی کشمیر۔ کیا کہنے؟ ایں سڑک تے ٹرسی چاچا ݙیوایا، ماما فقیرا ہے۔ شیں والا، شیں والا اڳوں قاضی وستی، لیہ تے اڳوں ہیرا۔ واہ واہ، واہ واہ۔ ایں سڑک تے چاچا ݙیوایا ٹرسی، ماما فقیرا ہے۔ جمن شاہ، جمن شاہ تے کلمہ چوک، لیہ تے اڳوں ہیرا ہے۔ ذال میݙی موچاݨی ہے لوگو، لڳسی جھنگ دی ہیر۔ واہ واہ۔ بݨیا سݨ گھن میݙا ویر۔ جھوٹے پرچے کہیں تے نہ ہوسن، پولیس عزت نال الویسی۔ سارے شہر دے، سارے لیہ دے شعراء کوں حکومت 20، 20 لکھ پئی ݙیسی۔ 20 لکھ۔ سارے لیہ دے شعراء کوں حکومت 20، 20 لکھ پئی ݙیسی۔ ساری شہری تمغے ڳل وچ ہوسن چا کپڑے میرو میر۔ واہ، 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 واہ۔ واہ، واہ۔ اینوں کمنٹس آئے کھڑے، پرویز منیر آکھو تاں پڑھو۔ نواز زرداری لٹ کے کھا ڳئے، نواں پراݨا پاکستان اے۔ ساݙے باقی سانجھے رہ ڳن، گھن ڳیا عمران خان۔ کیا بات ہے۔ اے کہیں دھرتی تے کہیں دھرنے تے نچے نہ کوئی ہمشیر، جیویں کم اونویں کم اے جکھڑ کریسی، جیویں کیتن پیر۔ ہاں۔ پاکستان ہے بݨیا، سݨ گھن میݙا ویر۔ آہا، تاڑی ݙے۔ ایم بی راشد دی فرمائش ہے۔ حسرت خان خٹک بڑے عرصے بعد میکوں ملے۔ ہاں۔ حسرت خان تے پہلا پہلا، حسرت خان تے پہلا پہلا، یعنی کہ میں ݙوجھا پہلا حملہ، پہلا حملہ۔ پہلا حملہ۔ چلو کوئی ڳل نہیں، چلو کوئی ڳل نہیں، اساں رن مرید ڈھیر ہیں۔ ساکوں نکا جیہاں جے دڑکا ملے، نپ گھندے رن دے پیر ہیں۔ ہاں، لاشر۔ ٹٻے تے سک ٻیر کھڑے، اوں سکی ٻیر تے ٻیر ہیں۔ اساں گھر اچ ٻلی راہندے ہیں، اساں ٻاہر ببر شیر ہیں۔ ٻاہر ببر شیر ہیں۔ کوئی درختاں دے سائے ہوندن، کوئی درختاں دے سائے ہوندن، تریمت ݙاڈھی ہے، سٹ کاٹناں دے پئے ہوندن۔ کیا بات ہے۔ نہیں، تہاݙے تے نہیں، اللہ دے واسطے ڳالھ سݨدا ٻیٹھے ملک ساݙے جکھڑ ݙوہاں تے۔ چلو کوئی ڳل نہیں، چلو کوئی ڳل نہیں، اتھاں ہر کوئی رن مرید اے۔ جݙاں گھر دا موسم خراب ہووے، راہندے جتی توں میݙی دید اے۔ جݙاں موڈ سرکار دا ٹھیک ہووے، ہوندی اونڈی میݙی عید اے۔ اوندا غصہ پرویز ایویں ہے، جیویں اڄ کل دھند شدید۔ جیویں اڄ کل دھند۔ واہ واہ یار۔ واہ واہ۔ واہ واہ۔ پرویز منیر کیا کہنے۔ چلو کوئی ڳل نہیں، چلو کوئی ڳل نہیں، اتھاں ہر کوئی رن مرید ہے۔ جݙاں گھر دا موسم خراب ہووے، راہندے جتی توں میݙی دید ہے۔ جݙاں موڈ سرکار دا ٹھیک ہووے، ہوندی اونی میݙی عید ہے۔ اوندا غصہ پرویز ایویں، جیویں اڄ کل دھند شدید ہے، جیویں اڄ کل دھند شدید ہے۔ کوئی نواں پاکستان آہدن، کوئی نواں پاکستان آہدن، گھر اچ ٻہاری ݙیوݨا، صفائی نصف ایمان۔ اے اپݨی صفائی خوب ہے۔ مہربانی تے ظفر بھائی، نوکر بھرا، محبتاں ظفر بھائی۔ جیو۔ کیا کہنے بھائی؟ یار، یہ مایا ولا سݨا یار۔ کوئی نواں پاکستان آہدن، کوئی نواں پاکستان آہدن، گھر اچ ٻہاری ݙیوݨا، صفائی نصف ایمان آہدن۔ چل کوئی ڳل نہیں، چل کوئی ڳل نہیں، اتھاں کھڑے ہن لوگ حیرت۔ چل کوئی ڳل نہیں، چل کوئی ڳل نہیں، کر کھڑدے لوگ ہن حیرت۔ رن مرید اوکوں آہدن جیڑھا رڄ کے ہے وی بے غیرت۔ رن مرید کوں تمغے ݙیو، رن مرید کوں تمغے ݙیو۔ ہے اوکھا وقت نبھاوݨ، سر تے داݨے چئی ویندا ہے، ویندا چکی تے وی پساوݨ، ویندا چکی تے وی واہ واہ۔ پساوݨ۔ ہر جا رن مرید راہندن، ہر جا رن مرید راہندن، رناں ستیاں ہن ودے ہوٹلاں تے ٹکر کھاندن۔ آخری مصرع ہے اپݨا۔ اے خادم کھوکھر دی نذر۔ اے وی راشد حصے دا رہ ڳئے۔ چلو کوئی ڳل نہیں، چلو کوئی ڳل نہیں، اساں رن مرید مشہور ہیں۔ ساݙا پیو ماء کوڑ مریندا ہے، اساں رناں ٻہوں مجبور ہیں۔ جیڑھا شہ رگ توں او نیڑے ہے، کئی میل اوں توں دور ہے۔ ساکوں برتن دھوندے شام تھیندی، بے مجرم بے قصور۔ قصور ہیں، مجرم بے قصور ہیں۔ راشد ٹائم نال ولیا کر، او راشد ٹائم نال ولیا کر، ورزش تھیندی اے ذرا اٹا وی ملیا۔ کیا بات ہے۔ مہربانی، مہربانی استاد جی، مہربانی۔ ورزش تھیندی ہے۔ پرویز منیر۔ مہربانی سائیں۔ محفلاں دی رونق ہن، اللہ انہاں کوں خوش رکھے۔ اے رن مریدی نویں ریکارڈ بݨے۔ اے رن مریدی بالکل انشاءاللہ اے عالمی ریکارڈ۔ مزار تے لکھیسی، مزار تے۔ ہاں، اے نال کتبے تے لکھسوں۔ بݨ ݙیوو حضور پیریں وچ۔ واہ واہ، واہ واہ۔ خٹک سرکار۔ واہ واہ۔ بݨ ݙیوو حضور پیریں وچ۔ واہ واہ۔ ݙینہہ سدھرسن ضرور پیریں وچ۔ واہ واہ۔ ماں دی ممتا فریب نی ݙیندی، ہے بہشتی سرور پیریں وچ۔ ہائے ہائے۔ واہ واہ۔ ماں دی ممتا فریب نہیں ݙیندی، ہے بہشتی سرور پیریں وچ۔ واہ واہ۔ کہ ڈھیر تے بھاویں تھولا روندے۔ واہ واہ۔ ڈھیر تے بھاویں تھولا روندے، سینے دا گھن اولا روندے۔ واہ واہ۔ چنڳا عارف سیپ کڈھایئی، سوئی دا ناں چا او چولا روندے۔ ہائے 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 ہائے۔ واہ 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 واہ۔ عارف سیپ کڈھایئی، سوئی دا ناں چا او چولا روندے۔ واہ واہ۔ بیزار اگر ہونا ہم سے تو بتا دینا۔ واہ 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 واہ۔ بیزار اگر ہونا تو ہم سے تو بتا دینا، واہ واہ۔ ہم دیا بجھا دیں گے، تم خیمہ بدل لینا۔ ہائے ہائے ہائے، واہ جی واہ۔ بیزار اگر ہونا ہم سے تو بتا دینا، واہ واہ۔ ہم دیا بجھا دیں گے، تم خیمہ بدل لینا۔ واہ واہ۔ ہم تو پھولوں کے تبسم کی بقا چاہتے ہیں، لوگ کیا سوچ کے پھولوں کو مسل دیتے ہیں۔ ہائے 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 ہائے۔ میری مراد جناب فرید و اقبال، بزم فرید و اقبال دے صدر خضر حیات ناوڑا، وستی ناوڑا دے سارے مہمان دوست، خضر حیات ناوڑا سرکار، جنہاں دی ٻہوں مہربانی کہ اڄ انہاں ساکوں ڈھیر سارا ٹائم ݙتا ہے۔ واہ۔ حضور ٻہوں مہربانی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حاضرین بزم، السلام علیکم۔ صاحب صدر اجازت نال۔ ماشاءاللہ۔ حسرت خان صاحب دی اجازت نال۔ حسن یوسف دیکھ کر فقط زلیخا ہوئی فدا۔ ہائے ہائے ہائے، واہ واہ۔ حسن یوسف دیکھ کر فقط زلیخا ہوئی فدا، بن دیکھے میرے نبی کے کروڑوں ہوئے اسیر۔ ہائے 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 ہائے۔ بہت وݙا شعر ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ حسن یوسف دیکھ کر فقط زلیخا ہوئی فدا۔ واہ واہ۔ بن دیکھے میرے نبی کے کروڑوں ہوئے اسیر۔ واہ واہ۔ سائیں۔ بہت سوہݨا شعر ہے، کیا بات ہے۔ مفلس کی چاہت میں مست وار ہوں۔ کیا بات ہے۔ یعنی غریب شہر کا میں تو یار ہوں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بے بس کی بے بسی ٹالنے کے لیے۔ واہ واہ۔ بے تاب ہوں میں اور بے قرار ہوں۔ واہ واہ۔ داد دے اے داد دینے والے۔ کیا بات ہے۔ اس بے رحم دنیا میں غمگسار ہوں۔ کیا بات ہے۔ حقیر نظروں سے نہ دیکھ اے دیکھنے والے۔ دھیان کر میں بھی یاروں کا یار ہوں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ خادم کھوکھر صاحب، مقطع۔ واہ واہ، بسم اللہ۔ خضر ہے نام میرا، راہ بھلی بتاؤں گا۔ واہ واہ، واہ واہ۔ خضر ہے نام میرا، راہ بھلی بتاؤں گا۔ منزل عشق کا میں بھی رازدار ہوں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ صاحب صدر، زیاں قلب و جگر بھی کیا اور اسے احساس کچھ بھی نہیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ زیاں قلب و جگر بھی کیا اور اسے احساس کچھ بھی نہیں۔ کیا بات۔ خدا کی قسم، اسے انسانیت کا پاس کچھ بھی نہیں۔ نہیں، واہ واہ، واہ واہ، کیا بات۔ اس انسان کو بھی مطلق حیوان جانیے۔ واہ واہ۔ درد مظلومیت جس سے پاس کچھ نہیں، کچھ بھی نہیں۔ واہ واہ، واہ واہ۔ شعر ایک سو خان صاحب، ہائے ہائے ننگے بدن دیکھنے والوں کو دیکھیے۔ واہ واہ۔ ہائے ہائے ننگے بدن دیکھنے والوں کو دیکھیے کہ ان کی نظروں پر بھی حیا کا لباس کچھ بھی نہیں۔ کیا بات ہے۔ اپنے آپ پر بھی فتویٰ دے اے مفتی عصر۔ واہ واہ۔ غریب شہر کے لیے تو اور تیرا دل اداس کچھ بھی نہیں۔ کچھ بھی نہیں، واہ واہ۔ مظلوم لوگوں کی محبت کے سوا خضر کو تمام عمر یارو آیا تو راس کچھ بھی نہیں۔ واہ واہ، واہ واہ۔ دکھا کر جام ترسانا یہ عادت تو نہیں اچھی۔ واہ واہ۔ پلا دے ایک جرعہ بس بخالت تو نہیں اچھی۔ واہ واہ۔ محبت کر فقیروں سے، عداوت چھوڑ دے اب تو۔ محبت والوں سے ناداں نفرت تو نہیں اچھی۔ واہ واہ، واہ واہ۔ زباں پہ ذکر الفت ہے، بغل میں ہے بت نفرت۔ واہ واہ۔ زباں پہ ذکر الفت ہے، بغل میں ہے بت نفرت۔ کیا بات ہے۔ ملاوٹ کی ہے کیوں واعظ، یہ خصلت تو نہیں اچھی۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ واہ۔ زباں پہ ذکر الفت ہے، بغل میں ہے بت نفرت۔ واہ واہ۔ ملاوٹ کی ہے کیوں واعظ، یہ خصلت تو نہیں اچھی۔ واہ واہ۔ جلا کر رکھ دیا تو نے میرے آشیانے کو۔ کیا بات ہے، واہ۔ جلا دینا کسی کا گھر، یہ فطرت تو نہیں اچھی۔ واہ واہ۔ ہلا کر رکھ دیا شیخ کو عشق خضر نے آج۔ واہ واہ۔ خلاف اس کے اب کرنا خطابت تو نہیں اچھی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ پرویز میر۔ واہ واہ، واہ واہ، واہ۔ داغ جدائی دل سے مٹایا نہیں گیا۔ کیا بات ہے، کیا بات۔ آنکھوں سے تیرا ہجر چھپایا نہیں گیا۔ واہ واہ، واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ واہ واہ۔ داغ جدائی دل سے مٹایا نہیں گیا۔ واہ واہ۔ آنکھوں سے تیرا ہجر چھپایا نہیں گیا۔ واہ واہ۔ لاکھوں جتن کیے دل زردار نے مگر، ہائے ہائے ہائے۔ اس کی ثنا میں مجھ سے تو گایا نہیں گیا۔ واہ واہ، واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ چشم امیر مجھ کو ہے نادان جانتی۔ ہائے ہائے ہائے۔ چشم امیر مجھ کو ہے نادان جانتی۔ واہ واہ۔ مفلس کا حق جو مجھ سے چرایا نہیں گیا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات۔ بہت سوہݨا یار، بہت اچھا۔ چشم امیر مجھ کو ہے نادان جانتی۔ واہ واہ۔ مفلس کا حق جو مجھ سے چرایا نہیں گیا۔ واہ واہ، واہ واہ۔ فرقت زدہ کا حال سناؤں میں آج کیا۔ واہ واہ۔ آنکھوں سے اشک اس سے گرایا نہیں گیا۔ واہ واہ، واہ واہ۔ پرویز منیر۔ واہ واہ۔ کوشش منافقوں نے بڑی کی خضر حیات۔ ہائے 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 ہائے۔ کوشش منافقوں نے بڑی کی خضر حیات۔ حق کا چراغ ان سے بجھایا نہیں گیا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ واہ سی واہ، واہ۔ منافقوں نے بڑی تھی، واہ۔ بڑی کی خضر حیات۔ کیا بات ہے۔ حق کا چراغ ان سے بجھایا نہیں گیا۔ واہ، واہ، واہ۔ حسن خان صاحب، تہاݙے واسطے شعر۔ واہ۔ Only for you. واہ، واہ، واہ۔ تمہیں پر نظر ہم جمائے ہوئے ہیں، کہاں پھر تمہیں سے لڑائیں۔ ہائے، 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 ہائے۔ کمال ہے۔ واہ، واہ۔ تمہیں پر نظر ہم جمائے ہوئے ہیں، فقط دل تمہیں سے لگائے ہوئے ہیں۔ واہ، واہ۔ نہ پوچھو کہ ہم سے تیرے ہجر میں جاں، نہ پوچھو کہ ہم سے تیرے ہجر میں جاں، جگر اور دل کو جلائے ہوئے ہیں۔ واہ، واہ۔ خادم کھوکھر، پڑیں مت زمانے کی نظریں تمہیں پر۔ واہ، واہ۔ پڑیں مت زمانے کی نظریں تمہیں پر۔ واہ، واہ۔ دل و جاں میں تجھ کو چھپائے ہوئے ہیں۔ واہ، واہ۔ ایم بی آصف۔ واہ، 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 واہ۔ آصف صاحب، میرے من میں ہے بس تمہاری محبت۔ کیا بات ہے۔ میرے من میں ہے بس تمہاری محبت، زمانے سے دل کو بچائے ہوئے ہیں۔ واہ، واہ، واہ۔ پروانہ صاحب، واہ۔ خضر کی محبت نہ کر یوں سر عام، رقیبوں کے پہلے ستائے ہوئے ہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات، کیا بات۔ سارا غربت فساد پا ڳئی ہے۔ واہ، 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 واہ۔ خادم کھوکھر سرکار۔ واہ، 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 واہ۔ حسرت خان۔ واہ۔ سائیں میݙے۔ واہ۔ سارا غربت فساد پا ڳئی ہے۔ ݙیݨ ݙیݨی دی جھا بݨا ڳئی ہے۔ ہائے، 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 ہائے۔ سارا غربت فساد پا ڳئی ہے۔ ہائے، ہائے۔ ݙیݨ ݙیݨی دی جھا بݨا ڳئی ہے۔ او تاں اکھیں دے نال ٹردا ہے، جیکوں بوچھݨ دی شاند بھا ڳئی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ او تاں اکھیں دے نال ٹردا ہے، ہائے، جیکوں بوچھݨ دی شاند بھا ڳئی ہے۔ واہ، واہ۔ سجھ ابھارے تے خوش نہ تھی اتنا، سجھ ابھارے تے خوش نہ تھی اتنا، زندگی ݙینہہ ٻیا گھٹا ڳئی ہے۔ ہائے۔ سجھ ابھارے تے خوش نہ تھی اتنا، زندگی ݙینہہ ٻیا گھٹا ڳئی ہے۔ مٹی عارش ہے اپݨے پیریں دی، وقت بچے تاں منہ تے آ۔ مٹی عارف ہے اپݨے پیریں دی۔ کیا بات۔ وقت بدلے تاں منہ تے آ ویندی۔ ہائے، کیا بات۔ مہربانی سرکار۔ جیڑھے چانݨ توں چانݨی منگدیں۔ واہ واہ۔ جیڑھے چانݨ توں چانݨی منگدیں، ساݙے لتھے لباس پیندی۔ ہائے۔ جیڑھے چانݨ توں چانݨی منگدیں، ساݙے لتھے لباس پیندی ہے۔ میں ہݨ ایجھے سرکار کوں دعوت سٹیج ݙیوݨ لڳاں کہ جیڑھا حرص ہوس وچ پاڳل ہے، لٹے لوٹی رڄ نی تھی سڳدا۔ واہ واہ، واہ واہ۔ جیڑھا حرص ہوس وچ پاڳل ہے، لٹے لوٹی رڄ نی تھی سڳدا۔ جیڑھا حق کھاندے مسکیناں دا، او خادم جج نی تھی سڳدا۔ تھی سڳدا۔ ہائے، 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 ہائے۔ واہ۔ جیڑھا حق کھاندے مسکیناں دا، واہ واہ۔ او خادم جج نی تھی سڳدا۔ جئیں دول دیاں تݨیاں ڈھلیاں ہن، اوں دول دا وڄ نی تھی سڳدا۔ واہ واہ، واہ۔ پرویز منیر، جی، جی۔ جئیں دول دیاں تݨیاں ڈھلیاں ہن، کیا بات۔ اوں دول دا وڄ نئیں تھی سڳدا۔ جیڑھی لٹ دی یار کمائی ہووے، کرے حج تاں حج نئیں تھی سڳدا۔ واہ، کیا بات۔ انہاں دے دور واہ۔ نئیں تھی سڳدا، واہ۔ ہاں، پکی کل فارم ہے، صحیح ہے تاں۔ چاہ چلدی رہسی، سائیں ہوݨی کوں بڑی جلدی ہے، میرے کوں بڑی، نہ تاں میں کوئی اڄاں مزید کوئی کراں، سائیں ہوݨی کوں بڑی جلدی ہے۔ میں، ہاں، مزہ بندہ کیا کریں، 5 منٹ ویٹ کر، پڑھا میں۔ میں چمڑیا بیٹھا، میں خیر نہیں سکدا۔ چاہ نال نال پیندے رہسو۔ شاعر ملک ندیم حسن، تصور محبوب دبئی چوں، سارے دبئی والے جناب بݨو، ݙیہدے بیٹھے ابو سے بھیجو۔ سلام ݙیندے پئن سئیں۔ حسرت خان خٹک ہن سئیں، ماشاءاللہ۔ اے ہݨ انہاں دی واری آوݨی ہے، انتظار میں بیٹھو۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ ایسی اے بسکٹ کلے کلے۔ اصل وچ لیسو ݙوجھی واری۔ ہاں جی، تساں ہک نظم سݨاؤ چا تاکہ جیڑھے فیس بک والے محظوظ تھی بیٹھے۔ عارف گیلانی صاحب چوچلے چوچلے سݨا ڳئے۔ غزل، غزل سݨاؤ، غزل سݨاؤ۔ خادم کھوکھر علی سݨیندے پئے وے۔ رشید سراج بار بار سئیں تہاکوں سلام ݙیندے۔ رشید بھائی، ٻیا ہے تاں مسلمان کوئی نظر نہیں آندا تیکوں۔ بسکٹ آ ویسن۔ پیار دے سلسلے چوچلے، چوچلے۔ واہ واہ۔ چاہ دے وقفے دا میں فائدہ چینا پیا سی۔ چاہ دے وقفے دا، جی، جی۔ چوچلے پیار دے سلسلے۔ ملازم دیوانہ۔ واہ واہ۔ چوچلے، چوچلے۔ نال چاہ پئی چلے۔ ہاں۔ چوچلے۔ چاہ پئی چلے، چوچلے، چوچلے۔ واہ، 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 واہ۔ پیار دے سلسلے۔ واہ، واہ۔ چوچلے، چوچلے۔ واہ، واہ۔ آکھے ݙو رلے۔ چوچلے، چوچلے۔ پیار دے سلسلے چوچلے، چوچلے۔ ہو پیار دی رسم دا صرف ڳاوݨ سݨا۔ واہ واہ، واہ واہ۔ ہو پیار دی رسم دا او صرف ڳاوݨ سݨا۔ واہ واہ۔ بچو، ہو پیار دی رسم دا واہ واہ۔ صرف ڳاوݨ سݨا۔ کوئی مرے، کوئی ڳلے، چوچلے، چوچلے۔ پیار دے، پیار دے سلسلے چوچلے، چوچلے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ہو رہی ہے محفوظ عمارت میݙے پیار دی۔ واہ واہ، واہ واہ۔ رہی ہے محفوظ عمارت میݙے پیار دی۔ جتنے آئے زلزلے، چوچلے، چوچلے۔ واہ واہ۔ پیار دے سلسلے چوچلے، چوچلے۔ واہ واہ، واہ واہ۔ ہو ہر ڳلی موڑ تے، ہر ڳلی موڑ تے۔ سک رکھ ݙتی۔ واہ، واہ، واہ۔ ہر ڳلی موڑ تے تیݙی سک رکھ ݙتی، سارے رستے ملے، ہائے، ہائے، ہائے۔ چوچلے، چوچلے، پیار دے، پیار دے سلسلے چوچلے، چوچلے۔ واہ، واہ، واہ۔ شعر ݙیکھو۔ ہاں، ہاں جی، ہاں جی۔ ضیاء سائیں۔ ہو ماݨ ہوندا نہیں کہیں پرائی چیز دا۔ واہ، واہ، واہ۔ ماݨ ہوندا نہیں کہیں پرائی چیز دا۔ ساہ ولیندا ولے، چوچلے، چوچلے۔ پیار دے سلسلے چوچلے، چوچلے۔ واہ، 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 واہ۔ تیکوں عارش گیلانی سروں ٹھاندی نہیں۔ واہ، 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 واہ۔ ہاں، ہے سروں ٹھاندی نہیں۔ تیکوں عارش گیلانی سروں ٹھاندی نہیں۔ پر ہے پیراں تلے چوچلے، چوچلے۔ پیار دے، پیار دے سلسلے چوچلے، چوچلے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ ایں اپݨے گیت توں بعد میں ایجھے شاعر کوں دعوت سٹیج ݙیوݨ لڳاں، جنہاں دی ہݨ بالکل ایویں تھوڑے ݙیہاڑے تھئن انہاں دی کتاب آئی ہے منظر عام کہ سجھ ابھاریا ونڄے، سجھ ابھاریا ونڄے دے خالق سائیں خادم حسین کھوکھر۔ واہ واہ، کیا بات ہے۔ بسم اللہ، بسم اللہ، اللہ دی امان ملی، شیر خدا دے۔ رات ڳئی ہے تاں بات ڳئی عارف۔ واہ واہ، واہ واہ۔ رات ڳئی ہے تاں بات ڳئی عارف۔ رات ڳئی ہے تاں بات ڳئی عارف، ٻلدے ݙیوے ٻجھا ݙتے ویندے۔ ہائے ہائے ہائے۔ ہاں، اے ڳئے سائیں میرے مراد سر خادم حسین کھوکھر۔ بڑی مہربانی مرشد، سارے دوستاں کوں السلام علیکم۔ ایسی 24 فروری کوں انشاءاللہ ہفتے آلی وار قاضی وستی تہاݙی کتاب دی رونمائی ہوسی۔ انتہائی مشکور ہاں سائیں۔ جی ہاں۔ پرویز منیر صاحب دے 24 فروری دا کتاب دی رونمائی دا آندے ٻیٹھن سائیں، شکریہ پلیٹ ہے سائیں۔ تے ہک قطعہ، جے تئیں ساہ نال سانگ اے باقی۔ واہ، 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 واہ۔ جے تئیں ساہ نال سانگ اے باقی۔ واہ، واہ۔ ظالم نال تاں جنگ اے باقی۔ ہائے، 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 ہائے۔ واہ۔ بھنگ دے نال تاں رنگ نی راہندے۔ غربت نال تاں رنگ اے باقی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مہربانی سائیں۔ واہ، واہ۔ عاشقی نہیں تھیندی۔ ہاں۔ عاشق نہیں بݨدا۔ آہا۔ عاشقی نہیں تھیندی، عاشق نہیں بݨدا۔ کیا بات ہے۔ کافر بݨا ݙیوو، منافق نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ دوبارہ، دوبارہ، دوبارہ۔ دوبارہ خادم، دوبارہ۔ عاشقی نہیں تھیندی، عاشق نہیں بݨدا۔ کافر بݨا ݙیوو، منافق نہیں بݨدا۔ واہ، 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 واہ۔ ہک شعر سائیں کہ دھی تاں دھی اے، واہ واہ۔ کہیں دی ہووے، سائیں نے ساکوں پیغام ݙتا ہے۔ دھی تاں دھی اے کہیں دی ہووے، سائیں نے ساکوں پیغام ݙتا ہے۔ پوا کے چادر نبی نے دھی کوں، دھی کوں کیݙا مقام ݙتا ہے۔ واہ واہ، واہ واہ۔ مہربانی سائیں، اے غزل، نفرت ونڈاوݨ دا کوئی فائدہ کائنی۔ واہ واہ۔ کہیں نال ونڄاوݨ دا کوئی فائدہ کائنی۔ واہ واہ۔ بالکل سچ ہے۔ ملے نہ جیکر داد محفل دے اندر۔ واہ واہ۔ اے غزلاں سݨاوݨ دا کوئی فائدہ۔ ہائے، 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 ہائے۔ واہ واہ، واہ واہ، واہ۔ بہت اچھے، بہت اچھے۔ ملے نہ جیکر داد محفل دے اندر۔ ہائے، ہائے۔ اے غزلاں سݨاوݨ دا کوئی فائدہ کائنی۔ واہ واہ، واہ واہ۔ زوردار تاڑیاں بڑا۔ مہربانی، مہربانی، مہربانی۔ واہ واہ، کیا بات ہے، واہ خادم، واہ۔ جے ہک ٻئے دی لڄ نہ رکھو زندگی وچ۔ واہ واہ۔ اے پٹکے وٹاوݨ دا۔ ہائے، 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 ہائے۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ بہت اچھے یار، بہت اچھے۔ ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے۔ زبردست۔ مہربانی سائیں۔ کیا؟ جے ہک ٻئے دی لاڄ نہ رکھو زندگی وچ، اے پٹکے وٹاوݨ دا کوئی فائدہ کائنی۔ واہ واہ۔ عزت نہ راہوے جیکر زندگی وچ۔ کیا بات۔ عزت نہ راہوے جیکر زندگی وچ، اے زندگی بچاوݨ دا کوئی فائدہ کائنی۔ تے مقطع سائیں۔ واہ واہ۔ جیکر در توں خیرات ملے نہ خادم۔ کیا بات ہے۔ جیکر در توں خیرات ملے نہ خادم۔ کیا بات۔ اے جھولی پھیلاوݨ دا کوئی فائدہ کائنی۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ، واہ واہ۔ مہربانی سائیں۔ تے حسرت خان بھائی۔ واہ واہ، واہ واہ۔ مہربانی سائیں۔ واہ واہ۔ جے ہک ٻئے دی لاڄ نہ رکھو زندگی وچ، واہ واہ، واہ واہ۔ پٹکے وٹاوݨ دا کوئی فائدہ کائنی۔ کیا بات ہے۔ مہربانی سائیں۔ واہ واہ۔ مہربانی سائیں۔ خان صاحب، ہک آزاد نظم موسیقی۔ واہ واہ۔ ایندا اینڈ ذرا توجہ نال۔ واہ واہ۔ بسم اللہ۔ آہدے ہن جو یار موسیقی ٹھیک نہیں ہوندی۔ واہ واہ، واہ واہ۔ آہدے ہن جو یار موسیقی ٹھیک نہیں ہوندی۔ ڳالھ ایہا تاں سچی ڳالھ ہے۔ ہر جا تے موسیقی ہے پئی۔ جݙاں کوئل کو کو کرے۔ واہ واہ۔ جݙاں ڳیرے گھو گھو کرن۔ جݙاں چڑیاں چیں چیں کرن۔ واہ واہ۔ جݙاں ککڑ بانگاں ݙیوے۔ واہ واہ۔ جݙاں پتے رقص چھوون۔ واہ واہ واہ۔ جݙاں ماکھی آلیاں مکھیاں بھیں بھیں کرن۔ واہ واہ۔ پکھیاں دی پلکار سݨیجے۔ دریا دے وچ جھمدیاں ہوئیاں لہراں دا جا رقص ہیندا۔ واہ واہ۔ چن کوں ݙیکھ سمندر اٹھدے رقص چھوندے۔ واہ واہ۔ اے وی تاں موسیقی ہے پئی۔ واہ واہ، واہ واہ۔ جھمراں شمراں تاڑیاں آلی۔ واہ واہ۔ ڈھول تے لڳدیاں لاڑیاں آلی۔ واہ واہ۔ پیریں دے وچ گھنگروں آلی۔ واہ واہ۔ طبلے تمبے واڄے وچوں نکلی ہوئی سر کوں آہدن۔ واہ واہ۔ اے موسیقی ٹھیک نہیں ہوندی۔ واہ واہ۔ میں تاں آہداں، میں تاں آہداں، کیا آہداں کہ جیڑھی کہیں غریب دے بکھے ٻالاں اڳوں نال دے گھر وچ وݙے وݙے تھاواں دے وچ ون پونے کھاݨے پکن، جݙاں انہاں تھاواں اتے زور دا چمچہ لڳدے، او آلی موسیقی میں حرام سمجھداں۔ ہائے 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 ہائے۔ کیا بات ہے، کیا بات، کیا بات۔ واہ سئیں واہ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ سئیں واہ۔ ہائے ہائے، واہ سئیں واہ۔ واہ سئیں واہ۔ اے ہن۔